با عرض سلام دوستان و علاقمندان ورزش و دلباختگان گشتن جدا، اکنون ما گزارش خویش را از مسابقات جمهوری گشتن جدا که مکانش رشتون زمین است پیشکش شما می‌گردیم. همدیاران عزیز، اکنون ما گزارش مستقیم خویش را از مجمع ورزشی رشتون زمین در نمود گشتن المپی جودو میان جوانان پیشکش شما میگردانیم. نمن کودک هم گرچه تو هستی جوان با گوشتی کمربسته دارم میان. اکنون با گوشتی کمربستگان نورسان یا جوانانی که حالا پیشکش ما شما میگردد. اکنون جفتی اول را برای شما معرفی میکنیم. خیرالله غنیزاده که راه روان
در اینجا آمادگی می‌بیند بر مقابل ابراهیم مظفرزاده. ابراهیم در اینجا کمربند اصلاح میکند و آمادگی بهر اولین رقابت. خب همدیاران عزیز، این مسابقات به طور مستقیم پیشکشی همگان میگردد. والا سیررحمان بیکوف انامین داور جوانی که در مرکز میدان منتظر است و از هیئت داوران بالای امر برای حج می شود. بیکوف سیررحمان قبلا که خود گشتنگیر بود، حالا اکنون به حیث مربی یا داور جوان که با سر و لباس مخصوصی داوری منتظر است و کمیسیون داوران با او امر بهر شروع حج می نماید. امروز در مسابقات جمهوریوی پهلوانان گوشه و کنار جمهوری تاجیکستان، مخصوصا بیشتر پهلوانان رشتون زمین در اینجا حضور دارند که این نبردها را ما با شما از پرتاب های بهترین گشتن جدا دیدن خواهیم کرد. فقط منتظر هستیم. حالا اکنون گشتن شروع شد. جوانان تا 60 کیلو اولین بار میان همدیگر دست و گریبان می‌دارند. ابراهیم برای پیدا کردن کمربند حرکت دارد. خیرالله اوه چه متایی که وقت زهره می‌آورد. اولین او چه متا داور مرکز این پرتاب را چی نشان می‌دهد و زهره بود. گفت این اندیشه ما. حالا در حالت تکرار می‌بینن که چگونه است این پرتاب. حالت تکرار رو می‌بینیم دوستان عزیز. و زهره گذاشتن الکی. بله اکنون یک وزر پهلوان جداگی سفید را به پیش میبرد. غنی‌زاده دوباره برای پهلو افتادن رقیب کوشش میکند و این نوبت امکان است. اوچمتا خیرالله غنی‌زاده را دست بالا کرد. شیرعلی علیزاده بر مقابل محمد رسول رجب زاده آمادگی میبرند تا اون لحظه که ما از پرتاب های زیبای خیرالله غنی‌زاده که هنری او با مثل نسب غنی بود دیدن کردیم. جمشید خلیلوف داور جوان و پهلوانی که قبلا در همین وزن گشتین میگرفت. پرتاب های جمشید خلیلوف تا هنوز در یاد ما است که او پهلوان چگونه در وزن سبک رقیبان را دائما از آسمان به زمین می آورد. حالا اکنون به حیث داور مرکز است. به هر دو پهلوان میفهماند که از فاصله را رعایت کنند تا اون لحظه که حجمه نشود. ما باشیم
назар ба ҷамшед халилов мекунем ва ҳар навбате ки ҳаҷ мегӯяд баъдан гӯштинро дар якҷоягӣ тамошо мекунем. хуб дар ин ҷо коргардон ҳам барои мо ҷамшед халиловро нишон додан. ҳоло ба ҳам наздик меорад онҳоро ва амр барои ҳаҷме мекунад. шералӣ ҳолати буғӣ кардан тариқи гиребон нишон медиҳад. дар ин ҷо нишон медиҳад раҷабзода ки ин амал хилофи қонун буд. ҳангоме ки агар гиребон ё рӯй даҳам биёяд, дар ин ҳолатҳо метавонад ки барои паҳлавон ҳолати ноқулай бубинед. тавассути хеш партоб на ин вазаре набуд. ҷамшед халилов ҳам инро назар дорад ва амалкардҳое ки аз ҷониби паҳлавонон ҳастанд, аз ҷониби довари марказ хуб ва диққат рӯя карда мешавад. дӯстони азиз, чемпионати ҷумҳурии тоҷикистон миёни ҷавонон аст ки ба ҳайси сармураббӣ паҳлавони маҳбуби кишвар дар вазни зери 81 кило Шералӣ Бозоров ки паҳлӯи мо аст ба уҳда дорад сармураббии тими мунтахаби ҷавонони кишварро ки ман боварӣ дорам ки дар пайравӣ ба партов ва техникаву муҳим аз ҳама ҳамон суратнокие ки Шералӣ Бозоров дошт, имрӯз наврасону ҷавонон махсусан шогирдони худро Шералӣ нишон медиҳад ки онҳо дар арсаи ҷаҳонӣ ки яке аз критерияи гӯштини ҷудо ин суратнокӣ аст ки барои Шералӣ ҷои сухан барои ин суратнокӣ набуд ки то ҳол дар ин вазни зери 81 кило мо кам мебинем. хуб акнун пайравони Шералӣ Бозоров ҳоло дар майдон гӯштин мегиранд. нафароне ки дар вазнҳои мухталиф мебароянд. ализода Шералӣ ҷаҳдаш барои гиребон буғӣ кардани рақиб аст. ин навбат акнун ҷамшед халилов ин ҳолатро назорат дорад ва ипон нишон медиҳад. офарин Шералӣ Ализода дар ин ҷо табиб ҳатто ҳоҷат ба табиб ҳам нест. хуб Ализода Шералӣ тариқи гиребон буғӣ кардан рақибро шикаст медиҳад. ва ба марҳилаҳои дуюм ҳолати такрорро мебинем. хеле моҳирона буд ва аз ин вазъи хуб ба кор бурду ҳарифро шикаст. раштон замин макони набарди паҳлавонони ҷумҳурии тоҷикистон гардидааст ки ҳоло акнун ҷуфти ҷадид мебарояд. акнун дӯстони азиз, довари ҷавон Умедзода Муҳаммадҷовид хуб акнун ин ҷо рақобати ҷадид шурӯъ гардид. Умар Шеров бар муқобили Маҳмад Хоҷазода Искандар гӯштин мегирад. Умар Шеров бародари тоза қаҳрамони ҷашнвораи донишҷӯёни варзишгар Шеров Абубакр аст.
шогирдони устод Малим Толибов. аввалин партов ва заре аз ҷониби Умар Шеров ки рақибро бо як ва заре пеш мегузарад. ҳолати ла додани даст барои Умар Шеров идомабахши услуб буд ва ҳамакнун асари нав ҳаҷме мешавад. Умар Шеров агар ба мисли бародар Абубакр Шеров куштин гирад бисёр ҳам оли аст куштинаш. қариб буд ки Умар Шеров аз пушти пой ва зар яфтад. наметавонад дар ин ҷо кӯшишҳои Искандар Муҳаммад Хоҷазода Маҳмади Хоҷа Искандар ҳеҷ гоҳ наметавонад ки Умар Шеровро паҳлӯ афтонад ва аммо Умар Шеров як вазаре дорад. ин вазари умедбахши набарди ӯ аст. рӯ ба рӯ ҳамдигар омадан. бубинед бо чусту чолокӣ на Умар ин фалшатакаҳое ки аст аз ҷониби Умар Шеров натиҷа намедиҳад. навбати дигар тавассути хеш хост ки Умар Шеров рақибро ҳолати асайкумӣ метавонад 10 сония кофӣ аст ки Умарро ба мақсад расонад. сонияҳо пушти сар мешаванд ва ин бурд аст барои Умар. Умар Шеров ба даври сеюм меравад. бародари Абубакр Шеров тоза қаҳрамони ҷашнвораи варзишгарони донишҷӯ. ҳолати такрорро мебинем аз ин рафон. حالا دوستان عزیز اکنون داور برای جفت نوبتی سراجدین سیف‌الله‌زاده و موسمی محبتов امر نکرده است. ба ҳайси довар дӯстони азиз ниёз асматбеков аст аз вилояти мухтори кӯҳистони бадахшон ки набардро ҳакамӣ мекунад. ҳоло рақобати сайфуллозода муқобили рақибаш муҳаббатов оғоз гардид. сайфуллозода сироҷиддин дар ин ҷо ки арақ по мекунад навбати дигар барои ҳуҷум кардан омода аст, аммо бархурд ҳоло хуб бубинед аз ҷониби Muhabbatov зиёдтар мешавад.
یک شیدو برای پهلوان یک تکبود پشت شده نشان دادن. محبتف از جانب نیوز اسمتبکوف اولین بار طریق انگشت با کارد زرد یا شیدو آگاهانیده شد، اما بعد از این شیدو فعال شده است. اثر نو حجمه پهلوانان را روبروی یکدیگر می آورد. ببینید در اینجا محبتف محبت از اصولهای گشتری جدا میخواهد فعال باشد. اینا داور مرکز خوب احساس کرد و نیاز اسمتبکوف برای کم فعال بودن پهلوان جداگی سفید پوشیدن کرش سیفالله زاده شیدو نشان داد. سیفالله زاده اکنون بعد از این شیدو او هم در مقابل رقیب میخواهد که فعال باشد. کلیگی سودیه ها به قبل دیگر هیئت داورا در اینجا میان همدیگر مشورت میکنند تا اینکه امر برای حجمه سیفالله زاده و محبتف نمایند. زانو افتیدن های سیفالله زاده شاید دومین شیدو را برای بیارد. این را نیاز اسمتبکوف خیلی خوب و بجا اجرا کرد. نشان دادن شیدو را در نظر داشتم. اوه، اما وزره می افتد. سیفالله زاده اکنون با پهلو می افتد و به سود رقیب محبتف. آفرین، محبتف نسبت سیفالله زاده فعال است. این را وقت نشان داده ایستاده است که چگونه فعالی خوش را خود را در مقابل رقیب نشان میدهد. حالت بوغی کردن طریق گریبان نمی شود. سیفالله زاده بعد از این شیدوها و یک وزر داشتن رقیب خیلی خسته است. محبتف با شرف مبارزه خواهم بود. حالا اولین وزر افتیدن رو میبینیم. بین پای قلف انداختن و پهلو افتادن بود. اکنون دوستان عزیز
جفتی جدید به میدان وارد بشود. جفتی جدید را داور جوان از سلاله امیدزاده ها محمد جاوید امیدزاده حکمی خواهد کرد. این داوری که در منطقه مسشاه برادرانی و سلاله آنها پدری و حتی در گوشتین نامدار و شهرتیار بودند. حالا اکنون امیدزاده امر برای گوشتین گرفتن جفتی جدید خوجایف و امیرشایف میکند. خوجایف یک تک سفید بر کرده است و امیرشایف باشد با جداگی کبو در مقابل او میبراید. امیدزاده محمد جاوید این حالت ها را نظارت دارد. محمد جاوید از سر نو حجمه گفته جفت را با هم میارد. امیرشایف حالتی از سایکامی را میخواهد به کار برد. در اینجا پای را میدهد. حالا امیرشایف برای رها کردن پای جهد میکند تا به مقصد نرسید. بله امیرشایف لدادری دست را به کار میبرد. لدادری دست برای امیرشایف میسر نمیگردد. خوجایف کم فعال است. من باوری دارم که کم فعالی خوجایف را داور مرکز علاکی احساس کرد و به گفته ما که در اینجا عقیده ما بود علاکی نشان داد. خوجایف اولین شدو برای کم فعالیش امیرشایف باشد اطراف او چرخ میزند. حالا برعکس حال میشود وضع. و از تأخیر می یابد. حجمه آنها را باز از سر نو می آورد. و نبرد ادامه می‌یابد. و از تغییر نیافته است. رسیدن نزدیک با گلدنسکو میان خوجایف و امیرشایف
تفاوتی کلان دیده نمی شود. هر دو انقریب که برابر گشتین میگیرند. حالت زمین کار کردند. نیواتسا نتیجه نداده است. امیدزاده گشته و برگشته حجمی میگوید برای این جفته که نزدیک اولین جفت است به گلدن سکو می رود. فکر میکنم گلدن سکو هم می شود. در وقت طلایی مبارزه میان این جفت ادامه می یابد. در گلدن سکو چیکار انجام می‌یابد؟ هیچ چیزی نمی‌شود. پای میزنند میان یکدیگر ولی این پایزنی هیچ نتیجه نمی‌دهد. پیچیدن ها میان یکدیگر نتیجه نمی‌دهد. برای خودجایف دومین شیدا نشان داده است. امیدزاده سیومین شیدا خنسا که کرد. امیر شایف به مرحله های مین بعده می رود. اکنون برگشت به نبرد پهلوانان وزنی تا 60 کیلو. اینجا جفت جدید میبراید. جفت جدید یا جفت نو را تشکیل میدهد. میرابوف پهلوانی جداگی سفید پوشیده بر مقابل سیدزاده محمد. میرابوف برای پهلو آوردن رقیب جهد کرد ولی این کوششش عملی نشد.
меробов бо саидзода баробар қуввозмоӣ доранд ва бо гузашти наздики 1 дақиқа ҳеҷ натоиҷе миёни ин ҷуфт ба чашм намерасад. ҳарду аммо ин навбат шояд ва зари ва ин шояд ба ҳақиқат мубодал мегардад ва аввалин ва зари барои меробов рӯёб мебарояд. ҳолати асайкоми дар ин ҷо мероб нараҳо мекунад. саидзода аз ин вазъи мушкил худро раҳо мекунад. вазне ки ҷамшед халилов як замоне партобҳои хеле олиро иҷро мекард. ёд дорам шояд 8-10 сол пеш буд. он вақто дар мактаби ҷумҳуравӣ маҳорати олии варзишӣ манеҷ мегуфтанд. бо сороб боқиев махсусан як набарди ҷолибу ҷазоб буд. ҳолати замин доштанд. мероб меробове ки дар ин ҷо омед барои паҳло вардани рақиб буд. асаре нав мераванд. бубинед хеле олӣ ва хеле шоиста. саидзодам ҷаҳдаш барои имтиёз овардан хубтар аст. аммо дар ҳолати асайкоми 10 сония агар меробов рақибро дорад, дар ин ҳолат метавонад ки ғолибиятро ба даст орад. бисёр ҷаҳдаш хуб аст. қулф андохтааст, таслим мешавад ва ин таслимшавӣ саидзода ғолибият овард барои меробов. ба қавли коргардони мо ҳама ҷудоги сафедҳо ин навбат пирӯз мешаванд. фирӯз мегӯяд. инҷо лаҳзаи рӯи навор ҳолатҳои такрорӣ аст. рауф буд ба фикрам. дар он лаҳза ман дидам ки шогирдаш дастболо мешуд, ӯро аз майдон ба берун мебурд. хуб, баргашти ҷамшед халилов, паҳлавоне ки зери 60 кило майдони ҷудоро фатҳ карда буд, акнун ба ҳайси довари ҷавон ғанизода хайруллоро бар муқобили ҳамидов миёни ҳамдигар меорад. ғанизода бо ҷудоги сафед буштин мегирад ва ҳамидов бошад ҷудоги кабуд дорад ки бо ҳаҷмаи ҷамшед халилов онҳо миёни ҳам меоянд. бубиред, ғанизода як бур дорад дар даври аввал. тавассути хеш рақибро замин овардан. бояд дар ҳолати асайкоми нигоҳ доштани ғанизода ҷаҳд мекунад, вале он навбат ғанӣ буд. ин навбат ғанӣ шудан барои ғанизода каме қувваро талабгор аст. дубора бо ҳам меоянд. ҳамидов ҷавобан барои чангол задани ғанизода ӯ ҳам қодир аст. ва бубинед,
آوردم از زمین. مبارزه میان این دو پهلوان همان ادامه دارد. گریبان یکدیگر را مستحکم‌تر می‌دارند و با هم نزدیک می‌آیند. حمیدوف برای روی پای بردن رقیب جهد می‌کند. پهلوان جداگی سفید پوشیده نواحی تابع مرکز و رقیبی و با جداگی کبوت این پهلوان ختلان یک شهر کلاب. پهلوان شهر کلاب اوه با دو شانه می رود. غنی زاده چون دور اول غنی است هنوز. حالت تکرار رو دوباره میبینیم و ببینید خیلی عالی بود. در پشت داور مرکز استادان صدرالدین عابدوف نشسته است، رؤوف حکمتوف نشسته است. دو نفره که در تربیه پهلوانان کشور خیلی و خیلی چشم رسند. هم مربی جوان رؤوف حکمتوف که آب می نوشد، هم استاد صدرالدین عابدوف که قهرمان جهان گشتن سامبو را تربیت کرده است. من باور دارم که در جریان حالا که روی نوار هستند در نوار عمومی، بعداً با دریافت لحظه ها کارگردان حتما برای ما آنها را از پیش نمایش خواهد داد. خب اکنون در حالی که جریان نبرد است ما با نبرد می رویم. اینجا جفت جدید مصطفی نوروف با یک تگ سفید بر مقابل غفاروف مصطفی هم نام خود با میدان برآمده است. غفاروف جداگی کبود دارد و همنامی او نوروف باشد با جداگی سفید مقابل او با هم آمدن. چی است؟ کمربند یا کیمانو؟ این حالت است که آنها را از همدیگر دور می‌نماید. اینجا لحظه منتظر میشویم دوستان عزیز تا آمدن پهلوان. داور جوان در اینجا خطاب برای نوروف میگوید که اینجا ایستاد. در اینجا معلم صدرالدین عابدوف با رؤوف حکمتوف پهلوی یکدیگر نشسته، همچنین مربیان شهر نورک در پهلوی آنها هستند که از پای آنتر نشستند. اکثرا اینجا چهره های شناخته گشتن جدا. اوه رؤوف حکمتوف گویا که ما را شنیده باشد برای استاد صدرالدین عابدوف چیزی رو نمایش میدهد، نشان میدهد و برمیگردیم اکنون دوستان عزیز با رقابت پهلوانان جوان وزن زیر 60 کیلو. رشتون زمین، مکانی که امروز میزبان نبردهای جوانان جدای
тоҷикистон гардидааст. мухлисон мунтазиранд то паҳлавонон ба майдон оянд. طبق قاعده‌های گشتن جودو باید پهلوانان از سر و لباس سر کرده تا همه جزترین قاعده‌های گشتن جودو باید رعایت کرده شود. از این خاطر همین است که حالا برای غفورов اشاره شد تا لباسی وضع کند. اما نوروف باشد نظر به سمت مخلصان دارد و منتظر رقیب است. نوروف در اینجا همچنین داوران و استادان سپورت اینترنت یا همون مکتب ورزشی که قبلا چهره های نامی رو تربیت کرده بود حضور دارند. برگشت غفورов نوروف را وادار کرد که اکنون آستین تکد و هجوم کند به سمت رقیب. اولین پرتافت امتیازآور و زر حالت طریق گریبان باقی کردن از جانب نوروف است. این جزا برای رقیب بود به خاطر دیر ماندن. نوروف جهد یا تلاشش برای له دادن دست رقیب بود و از این حالت رها میشد. داور چی رو اشاره میکند؟ اشاره برای دوباره دیدن این حالت؟ بله. دست داخل بود. به هر حال ما قرار کمیسه بالایی رو میبینیم. بسیار جالب است ببینید. بله و زر برای غفورov هم نصیب شد. اکنون با یک وزرگی این دو پهلوان چست و چالاک شدند. سرعت افزایی میکنند تا اینکه با این شکل یا شیوه موفق شوند. آفرین نوروف با کارش نورو افشایی کرد. ببینید خیلی شایسته کار کرد. پشت پای رقیب خیلی خوب
مانع گذاشت. مصطفی نوروف دو همنام میان همدیگر گشتین میگرفتن. مصطفی نوروف و شاید گلی برآمد. آفرین. عجب پرتاب های زیبایی بود در این نبرد نوروف و رقیبی و غفوروف. به قول دیگر مصطفی ها سفرزاده احسان مقابل عبدالله کوکنشایف گشتین دارند. کوکنشایف با جداگی کبود است و سفرزاده باشد پهلوان شهر دوشنبه. جداگی سفید گشتین میگیرند. سر کتف و زره پهلوان بدخشانی حالا میبینیم در اینجا زمین کار کردن است. کوکنشایف را به پیش میبرد.
سفرزاده در زمین خواست که رقیب را پهلو آورد ولی به نتیجه است. Golden score. Niyoz Asmatbekov. Golden score. سر کتف آوردن کوکنشویف برعکس هول می شود. او یک شکل نادرست رو پیش گرفت. گلدن سکو هنوز هم این رقابت را رنگین یا دیگرگون نمی کند. هر دو برابر رقابت می کنند و کوکنشویف برعکس حال قدم قدم قفا مانده است از سفرزاده، اما گشتیری که دور و دراز است. حالت لدادن دست شاید نه زدن در زمین قدیان من است. او زود باید رکن. حالا اسمتبکوف نیوز مته گفت و بعدا پهلوان شهر دوشنبه را با رقیب بدخشیش به میدان آورد. دوباره نمیتواند کوکنشویف توسط پای اجرا کردن اسلوب و مجبور است که برخیزد و اثر نو گشتی گیرد. این فالش اتاک میگویند در گشتن جدا از جانب کوکنشویف. لدادن دست برای سفرزاده تسلیم می شود. بله همین طریق تسلیم می شود کوکنشویف و سفرزاده. احسان غالب شد. حالا غالبیت را
برای سفرزاده نشان داده می شود و رقیب نزد طبیب میرد. قادرов باباجان آمادگی ببینند بر مقابل امیرخانزاده جرخان. امیدزاده اکنون آماده است که این جفت جدید را اجمه گوید. این سابق پهلوان مسشاه ولایت سوخت زرافشان برای ورزشکاران را با هم نزدیک آوردند. طریق دستان اشاره کرد. قادرов باباجان بر مقابل امیرخانزاده جرخان اکنون با هم آمدند. پهلوان جداگی سفید پوشیده دوشنبه را معرفی میکند و رقیب شهر کلاب امیر شاهزاده. سرینو میگویند با هم دیگر. ایپان قادرов قادر شد تا رقیب را شکست دهد. حالا قادر بودن قادر را میبینیم. عالی بود. دو شانه زمین افتیدن بود. حکیموف مقابل رزوانوف. محمد یک پهلوان شهر کلاب است، دیگر پهلوان خطلانی است که با هم می آیند. حالا رقیب کجا است؟ من در نظر دارم رزوانوف پهلوان خطلانی کجا است. پهلوان شهر کلاب آماده است. انمی پهلوان شهر کلاب این حکیموف است. الیاس در حالتی نبودن پس داور باید وقت رو به نظر گیرد و البته طبق قاعده های گشتین جدا
مبارزه منتظر هستند. مادران با پسران در پهلوی یکدیگر منتظر رقابت های جوانان هستند تا فرزندان آنها با مثل این جوانان در عالم گشتین به کمال رسند. به مثل همین حکیموف که در میدان منتظر است، ولی نه مثل اون رقیبی که دور و دراز می آید. رضوانوف دوان رضوانوف اکنون با روی تاتمی می آید. فکرم اولی شیدو رو برای رضوانوف، اینجا غالبیت را برای حکیموف هدیه می کنند. رضوانوف رفته استراحت کند. از راه دور می آید، از ولایت ختلان می آید، ولی در ساعت ها را طی می کند. به همین جا می آید، ولی 1 دقیقه دیر می ماند از گشتینه که او باید نبرد کند. فرمانبکوف پهلوان ولایت مختار کوهستان بدخشان با جداگی سفید. انا ببینید رای دور آمدگی علاکه آماده است در میدان. بر مقابل زیاداللهیف سیدا پهلوان دوشنبگی آماده میده. جمشید خلیلوف نگاهی جدی خیش را بعد و سم میدوزد، سمت چپ و راست و بعضا حالت ها مستقیما میبیند. خب اکنون اشاره بران میکند که نزد همدیگر بیاد جفت و رقابت را شروع نمایند. اینجا جمشید خلیلوف عجمه میگوید برای بعضا حالتو اوه پرتابه که نتیجه نداشت ولی خیلی بلند بود. فرمانبکوف فرمانداری خواهد کرد یا ببینید حالت تکرار عجیب بود. فرمانبکوف خوب کار کرد، حالا دوباره برگشت به این نبرد است. سعدالله پهلوان شهر دوشنبه اکنون احساس کرد که ای پان جمشید خلیلوف این پرتاب را ایپان دید و فرمانداری میکنند. فرمانبکوف انا این است پرتاب جالبی جذابه که از جانب پهلوان ولایت مختار کوهستان بدخشان فرمانبکوف اجرا شد. این تابلو که خانسا که ما و بعضی علامت های دیگر رو میبرآورد، شاید نفر تابلو نشسته میدونست که این کار با همین پرداخت میشه. برگشت دوستانی عزیز اکنون با وزن زیر 60 کیلو و جفت جدید
شهزاد عبدالرحیم بر مقابل پهلوان دوشنبه شهر کریموف خورشید میبراید. جداگی کبود خورشید کریموف باور کرده است. حالا با سبب حضور نداشتن در اینجا برای خورشید کریموف ولی بلدون داور چی رو انتظار است؟ و همین طریق غالبیت را برای کریموف نشان میده. شکرالله احمد جان بر مقابل یوسف عبدالله پهلوان شهر دوشنبه جداگی سفید به بر کرده است و پهلوان رشتون زمین جداگی کبود باید وارد میدان شود. پهلوان رشتون زمین گشتن میان پهلوانان در وزن تا 60 کیلو پهلوان شهر دوشنبه جداگی سفید پوشیده بر مقابل عبدالله یوسف پهلوان رشته با گریبان گرفتن پهلوان شهر دوشنبه که ببینه در اینجا داور نظارت برد، داور نظارت برده است. خب عبدالله یوسف پهلوان رشته نتوانست که لااقل 20 ثانیه زیادتر بر مقابل رقیب ایستادگی کند. شکرالله غالب برآمد. جمالوف خورشید بر مقابل علاموف پیراو. علاموف شهر و نواحی توبه مرکز است. سلوله علاموف ها در شهر وحدت خیلی گشتنی خوب میگرفتند.
دوستان عزیز، این پهلوانی که شهر دوشنبه رو معرفی میکند جمالوف، دست پرور مکتب ورزشی به نام ابراهیم حسنوف. ما بالاتر قید کردیم در برای مکتب ورزشی ابراهیم حسنوف که چهره های شناخته مختلف نمودهای ورزشی رو تربیت کرده است. این جمله نام گذاشتن این درگاه به نام ابراهیم حسنوف یادداشت از هنر شایسته مرحوم ابراهیم حسنوف. مرحوم ابراهیم حسنوف در نمود قایقرانی چهره نامدار بود. خب حالت پای برآوردن برای علاموف لازم است. علاموف برای علم گرفتن ستانیدن از رقیب خیلی علمدار است. شیدا برای جمالوف تا این جمالتی گشتیر اینجا را نشان میدهد. میان زمین آمدن میان پهلوانان هیچ نتیجه نداده است، ولی علاموف رقیب را برای سر چرخ میگرداند. جمالوف باشد از حالت بالای سر آمدن علاموف با درد و علم زمین می آید. سر کتف آوردن نتیجه نمی دهد برای جمالوف. آفرین. این دومین شیدو است که برای جمالوف و اولین شیدو برای علاموف نشان میدهند. علاموف فعالتر است، نزدیک به گلدن سکام است. هنوز هم رشتون زمین استقبال از قهرمانی تاجیکستان جدای جوانان میکند. در گلدنسکا امیدزاده کی رو میبیند پیش صف؟
حالا برای دیدن است. اگر شدوی سیوم را برای جمالov نشان دادن، بله همین طریق جمالov شکست میخورد. علامov با دوره های میمباده میرود. علامov اکنون بک سعی رحمانوف دوباره مرکزی. عجمه میگوید علیزاده شیرعلی با جداگی سفید بر مقابل کنجایف گوشتین میگیرد. شیرعلی علیزاده در دیدار اول دست بالا شده بود. اوه مدان از صبری دیاف میروم به نوبتی دیگر. اینجا علیزاده با کنجایف رو برای یکدیگر همان بیست گوشتین میگیرند. جهد و کوشش های کنجایف برای افتادن رقیب است. رقابتی که علیزاده با کنجایف رو برو ساخته است به نتیجه است. برای تلاش‌های زیاد هیچ چیزی نیست. رؤوف حکمتوف نشان میدهد برای شاگرد که با جداگی کبود گوشتین میگرفت. کنجایف پهلوان یک تک سفید پوشیده، این پهلوان شهر کلوب است.
گرگرداندن یکدیگر به نتیجه است. حرکت‌های جالب پهلوانان هنوز هم برای بردن آنها به قسمت‌های منبعده. هیچ نتایج از این نبرد حتی در گلدن سکو چشم نمیرسد. هرچند که راو حکمتوف برای شاگرد میفهماند برای خوب گشتین گرفتنش. شاید کمک های مربی راوف برای کنجایف لااقل پیشروی بیاورد قدمی باشد، اما با چشم نمیرسد. این برابر گشتین است. ببینید طریق دستان میفهماند خوب گشتین گرفتن چگونه. روی نوار است راوف حکمتوف که لحظه پیش طریق دستان هم نشان میده. هفتیدن هایی که نتیجه نآورده است. این دیومین شدو است. برای علیزاده نشان دادن. توسط خیش پرتافتنی کنجایف به برد و به باخت است.
اینجا 6 دقیقه سیوم خنسا که مکی آورد برای علیزاده که شاگرد حکمت رؤوف با کمک های مربی در اینجا توانست که دست بالا شود. جمشید خلیلov اکنون حالا منتظر است جفت جدید را حکم می‌کند. برای همدیگر مبارزه بردن. اینجا باکایف اوهو شریپوف را زمین افتادنی از پهلوان بدخشانی اکنون قریب بود که زیر چنگال رقیب قرار گیرد. پشت آوردن حریف با تلاش‌های زیاد هنوز نتیجه بخش نشده است. باکایف با شریپوف و یک وزر باکایف رقابت میکنند. اینجا دوستانی عزیز اکنون حالتهای تکرار هم پیشکشی ما میگردد. چگونه و ضربه سودی دویمین و ضربه سودی باکایف تقدیم میشود و او به قسمت های میباده میرود. خوجایف رمزیار آمادگی میبیند بر مقابل غفورزاده شهرت.
هنوز در میدان هستند آنها. خوجایف رشتی پهلوان است و غفورزاده باشد پهلوان شهر دوشنبه. خوجایف با غفورزاده تازه گشتین رو آغاز کردن. در اینجا غفورزاده کمی فعال شده است در نوازه، میخواهد که رقیب را تابش دهد به سمت دیگر. اوه نزدیک بود در اینجا غفورزاده رقیب را پهلو افتادنش. حالت لدوداری دست از جانب غفورزاده. خوجایف نه، خوجایف هنوز اکنون ببینید حالتی اسایکامی شاید اینجا برای پهلوان یک تک کبود پوشیده. غفورزاده به دست آید، مستحکم می‌دارد. در اینجا خوجایف جهد دارد که خود را از چنگال رها کند و همین هم شد. آمدنهای روبروی یکدیگر پهلوانان دوشنبه شهر را بر مقابل رشتون زمین پهلوانش می آورد. اوه و زر نزدیک بود برای اما سر نو همون شیوه رو به کار ببرد غفورزاده. حالت اسایکامی غفورزاده سر نو اکنون ببینید. حالت اسایکامی دستمانیه و زر اول را سوی بشد و ایپان تزیزی میگرده در اینجا خوجایف. غفورزاده شهرتش را به دست آورد. مرحله های دور سیوم شروع می شود دوستان عزیز. اکنون دو دور پشت سر شد میان ورزشکاران وزنی تا 60 کیلو. از سر نو می رویم. عمر شریف را بر مقابل محبتف انتظار هستیم. البته بعد از دیدن حالت اسایکامی
عمر شیروف برادر ابوبکر شیروف. اکنون دوستان عزیز مراتبه سیوم گشتین میگیرد. در وی اول آزاد بود به خاطر آزاد بودنش و 2 بار است که میدان میبراید. اکنون در مقابل او پهلوان محبتوف است. ولایت مختار کوهستان بدخشان. اولین شیدا را داور مرکز اسمتبکوف نیوز برای این جفت نشان داد. نه ماتی است. محبتوف در دروی اول گشتنی خوب گرفت اما شیروف شیرانه میبرد مبارزه و این وزری را برای این پهلوان یک تک سفید پوشیده داور مرکز نشان داد. اولی میکند شیروف. حتی حالت خنسان به سر آمدن بسیار خطرناک برای او محبتوف بود. اجمه داور برادر ابوبکر عمر شیروف را مقابل رقیب باز هم جدی تر آورد. یک وزر شیروف را در پیش گذاشته است و محبتوف باشد هنوز از محبت وزر بنصیب است. حالت قلف انداختن. دیدار میان این دو پهلوان جذابتر می شود به خاطر که وقت مخصوصا برای محبتوف در کوب است، چون که شیروف یک وزری دارد. کمتر از 1 دقیقه دیگر در جوهی خیلی خوب کار میکرد. محبتوف شیروف باشد امکان برای او نمیدهد.
این دومین وزاره بود که طریق ایپون جنبست بشود. شرف شیرانه به مرحله های می بعد می رود. رای شرف دوی بک شده است. اولین امتیازی که ایپون آورد میرابوف را این پرتاب‌های زیبا دائما دست بالا میکند. دوستان عزیز، اکنون نبرد تازه غنی‌زاده بر مقابل نوروف برآمده است. غنی‌زاده بر مقابل نوروف رقابت را آغاز کردند هر دو پهلوان. نوروف بسیار عالی گشتنی گرفت در دوره های اول. شاید این نوبت هم برای نشان دادن هنر شایسته خود خوبتر و بهتر مبارزه برد. ببینید برای پهلو افتادن. نوروف دائما رقیب را پهلو آوردن می شود.
خورده پهلوانان نوجوان حالا نتیجه آور نیست. اوه نوروف اولین امتیاز. حالا فکر میکنم دوباره این را پخش میگردانند و از این پرتاب زیبا دیدن خواهیم کرد. ببینید حالا میبینیم از زمین میگیرد و سمت دیگر میپرتاید و زره برای نوروف هدیه میکند. اکنون نوروف با این وزر دوباره رقیب را میخواهد که با همون شیوه افتاند. خیلی عالی بود این پرتاب. شیدا غنی‌زاده آفرین. دومین وزر جبران از جانب غنی‌زاده می شود. با یک وزر دقیقه کمتر مبارزه میان این دو جوان وزن تا 60 کیلوه. غنی‌زاده بر مقابل نوروف. اوه غنی‌زاده هنوز برای غنی گردیدن اصولهای خیش دائما نوروف را پهلو افزودنی می شود. شاید کار طولانی شود و رسد به گلدن سکو، چون که این دو وزر و دو شیدا این دو پهلوان رو میبرد به گلدن سکو. دست راستی غنی‌زاده از جانب نوروف میدارند و ببینید سر کتف کردن امتیازی که برای نوروف را نورانی میکند. آفرین. اکنون غنی‌زاده که امتیاز داشت حالا از دست نوروف شکست میخورد و همین طریق گلدن سکو این پرتاب را ایپان نشان داده است برای نوروف. آفرین. همدیاران عزیز، ادامه بخش گزارش ما استاد علی شریفوف در پهلوی ما است که از نبردهای جوانان جدای تاجیکستان برایتان شرح می‌دهد.
اینجا ناحیه رشت است. استودیوی مرکزی تلویزیون ورزش مستقیما رقابت‌های پهلوانان جوان جمهوری تاجیکستان را که در دایره سبقت‌های چمپیونات مملکت برگزار گشته ایستادند اینجا منظور شما خواهند کرد. از آغاز نیروسنجی ها علاقه 2 ساعت هم سپری گردید. پهلوانانی که موفق بودند به مرحله های بعدی راه خود را هموار کرده ایستادند و سفرزاده با خلعت سفید حالا از دقیقه اول این هم چهره که از شهر دوشنبه است و قادیروف با خلعت کبود در میدان نیروسنجی رو اینجا هم شروع کردند. سفرزاده تو این مدت علاقه در دوره اول آزاد بود. در رقابت پیشینه هم یک غلبه به دست آورد و قادر باشد از دیدار اول از دوره اول هم یگان تلاش به انجام رسانیده نتوانید چون که آزاد بود و این چهره هم در دوره دوم غلبه را در مقابل امیر خانزاده با پیروزی انجام داد و با این مرحله 1/8 نهایی آمد. سفرزاده کار را در روند مبارزه باز هم جالبتر کرد و کامیابی را مال خود نمود و به مرحله دیگر رفت. مدامین فرمانبکوف و الیاس حلیموف حالا بعد چند لحظه به میدان می آیند و ما فرصت داریم که در این لحظه یک بار دیگر حالت مظفریت سفرزاده را به شما تکرارا منظور نماییم. اکنون برای به میدان برآمدن دو چهره که پیشتر گفتیم حلیموف و فرمانزاده اندک بله توقف هم شد. اینجا باید نفرانی که معرفی می شوند هرچه زودتر به میدان آیند. تعداد زیادی جوانانی که از شهر و ناحیه های کشور به ناحیه رشت آمدن این هم بسیار اهمیت اولین درجه دارد نتیجه سبقت های امروزه چون که مکمل کردن هیئت منتخب جودوی کشور سفربری اون چهره های موفق را به قهرمانی جهانی جودو تامین می سازد. از این نقطه نظر همه مربیان و جمعی پهلوانان امروز هم بهریان می کوشند که به هیئت منتخب جودوی جوانان شامل گردند. جمشید خلیلوف داور درجه جمهوریوی این جفت رو حکمی دارد. حرکت حلیموف در دوری اول ما یادآور میشویم که باز هم چندان مناسب نبود چون که آزاد بود و بعدا در دوره دوم برایش امتیاز وزری نصیب گردید که به این مرحله آمد با واخوری های 1/8 نهایی که الان ما تماشا داریم. اندک فرمانزاده لبانش خونشار شد که داور اشاره میکند نزد دختوری مسابقه رود.
мо бошем як бори дигар ёдовар мешавем ки имрӯз дар сабқатҳои рӯзи аввали чемпионати ҷумҳурии тоҷикистон паҳлавонони вазнашон 60, 66 ва 73 кило майдондорӣ хоҳанд кард. теъдоди муддаиёни ин вазн 34 нафарро ташкил мекунад. дар хусуси маҳорати Ҳалимов мо чун гуфтем ки ибтидо даври аввал аксарияти ҷавононе ки мебинем озод буданд. ҳакимов бале дар рақобати дуюм Ризвоновро ҳакимов мағлуб кард, паҳлавоне ки ҳоло дар майдон аст. ва имрӯз ҳам шумораи мухлисон бештар мешавад. ин ҳам аксарашон аз шаҳру ноҳияҳои тобеи марказ, ҳаводорони гӯштини ҷудо аз шаҳри Душанбе ҳам зиёд омаданд. Хуҷанд Деҷов, устоди иттиҳоди ҷамоҳири шӯравӣ аз вилояти мухтори Кӯҳистони Бадахшон, аз ноҳияи Рӯшон имрӯз ҳам ҳайати мукаммали худро, ҷавонони Бадахшонро ба ин чемпионат сафарбар кардааст. ва аз тамоми 7 даста мукаммал имрӯз ҳам талошу тараддуди худро ҷиҳати дарёфти натиҷаи беҳтар. бале, Рауф Ҳукуматов боз мураббии дигари гӯштини ҷудои шаҳри Норак ва аксар он чеҳраҳое ки мебинем имрӯз ҳам бо дасту дили гарм ба ноҳияи Раштонзамин омаданд ки идомаи сабқатҳо барояшон бобарор бошад ва шогирдонашон ба ҳайати мунтахаби ҷавонони кишвар шомил гарданд. чунки то ба соли дигар ва маҳз натиҷаи ҳамин нирӯсанҷиҳо мавқеи паҳлавононро дар мусобиқаҳои сатҳи байналмилалӣ муайян мекунад. яъне он афроде ки имрӯз се зинаи ифтихориро касб мекунанд, ҳаққи ширкат дар мусобиқаҳои берун аз Тоҷикистонро пайдо месозанд. алахусус чеҳраҳое ки имрӯз дар мақоми аввал ва дуввум местанд ба кишвари Португалия мераванд ба қаҳрамонии ҷаҳон. ҳакимов аз дастаи хатлон 2 аст. Фармонбекзода аз вилояти мухтори Кӯҳистони Бадахшон, паҳлавони кабудпӯше ки чанде пеш дар назди духтури мусобиқа буд, ба ӯ дастур доданд ки баргардад. ҳаракати ҳакимов чандон муносиб набуд ростӣ барои боз ҳам идома додани рақобати худ дар ҳолати партерӣ ё бо исилоҳи кор дар замин. аз ҳама муддаиёни зиёдтар имрӯз дар вазни то 66 кило 39 нафар. ин рақобатҳо ҳам хеле пуршиддат сурат мегиранд. 36 нафар дар вазни то 73 кило. 34, 39, 36, 90, 99, 103, 107 нафар. яксаду ҳафт нафар муддаи имрӯз дар ноҳияи Рашт дар ин маҷмӯаи бошукӯҳи варзишӣ дар вазнҳои хеш ҳунарнамоӣ хоҳанд кард. рафти муқовимати ҳарду паҳлавон ростӣ чандон муносиб нест. ҷамшед Халиловро мебинем ки ҳоло назорат дорад, инҷо ҳам иштибоҳеро намебинад ва барои шиддат гирифтани ин нурисанҷӣ бояд ки фикр мекунам аллакай нафари пассивро ҳам дарёбад. Фармонбекзода ҳаракат дорад, аммо чандон муносиб нест. ҳакимов ҳам дар муқобили рақибаш кори бале акнун муҷозот мешавад. довар инро бале аз мо хубтар медонад аз майдон берун баромадани Фармонбекзода.
доварро маҷбур кард ки бале шидои аввалро ба ин варзишгари вилояти мухтори кӯҳистони бадахшон диҳад. суръатнокӣ ой бисёр ҳам фурсати муносиб. ҷолибтарин лаҳзае ки бо ҳам дидем. биёед як бори дигар он нафаре ки зери мазаммату танқид қарор гирифта буд як партофт анҷом дод. вазари бале довар инро ҳам бале аввалан ипон баҳогузорӣ кардан ва сипас вазари ипон бекор шуд ва бо як имтиёзи вазари паҳлавони кабудпӯши вилояти мухтори кӯҳистони бадахшон ҳоло пешсаф аст. ҳаракатҳо хеле хубанд. ҳакимов инҷо як таваҷҷӯҳи дигар дошт. ҳолати такрорро метавонем ки як лаҳзаи дигар бубинем. бале таваҷҷӯҳашам натиҷабахш нашуд. варзишгари вилояти мухтори кӯҳистони бадахшон як ҳаракати ҷолиби дигарро фармонбеков анҷом дод ва комёб шуду ба вохӯриҳои чорякниҳоӣ рафт. каримов бо хилъати сафед аст. ҳоло баъди як лаҳзаи дигар мо имкон дорем ин фурсатҳои хеле ҳассосу ҷолибе ки аз сабқати пешина коргардон фирӯз бахтибеков ва муҳаммадҷон норов ба мо манзур карданд. каримов бо хилъати сафед аст. ёдовар мешавем ки каримов ҳам дар даври аввал озод буд. як ғалаба дорад, ба ин марҳила омад. шукруллоев ҳам ҳамчунин бо як музаффарият роҳи сабқатҳоро идома дода тавонист. кор дар замин чандон хуб анҷом наёфт. вазари паҳлавони сафедпӯш аз дастаи шаҳру ноҳияҳои тобии марказ аст. аз минтақаи раш як дастаи мукаммал ҳам ба ин мусобиқот сафарбар гардидааст ки дар ҳайаташ шукруллоев шомил аст. паҳлавоне ки ҳоло пасивтару имтиёзро аз даст дода ва то кунун барои
баробар кардани натиҷа имконияташ фароҳам нашудааст. тарзи қапидан, ҳаракатҳояшам ростӣ тақвияти малака мехоҳанд. каримов низ дигар бора ба усули сари кетф руҷӯъ кард, яъне аз даст доштан. боз як бори дигар ҳам ин ҳаракат, ин лаҳзаи муносибро идома дод, чун пештара ҳам мушоҳида кардем. кор дар замин аз ҷониби ҷавонон чандон хуб нест. каримов новбаста аз оне ки имтиёз дорад, ҳоло таваҷҷӯҳаш барои ҳаракатҳои пай дар пай зиёд аст. шукруллоев бошад, ростӣ муқобилияти чандон сазовор нишон дода наметавонад. на, ин тарзи талошаш ҳам дар кӯшишҳои кор дар замин чандон хубу беҳтар нест. умед раҳмонов, довари дараҷаи ҷумҳуриявӣ, мураббии мактаби варзишии шаҳри кӯлоб, ҳардуро ба ҳолати аввала даъват месозад ки аз рост рақобатро шурӯъ кунанд. каримов ҳам як бори дигар таваҷҷӯҳ барои истифодаи усули сари кетф кард. аз фосилаи мушаххасу муайяни ин усул дуртар буд. усули буғӣ кардан, ин корро шукруллоев чандон хуб анҷом намедиҳад, аммо шукруллоев имкон дорад ки инҷо тавассути фишори пай дар пай натавонист. хато кард дар иҷрои ин усул. чунин тарзе ки паҳлавони рашт нишон медиҳад ба кор намеравад. як вазари каримовро дар ин марҳила пирӯз гардонид ва ба даври чоряк ниҳоӣ рафт. ин ҳамон лаҳзае ки вазаре гирифт, баъдан ҳам талошаш барои осеб додан, лат додани дасти ҳареф буд ки каримов он корро анҷом надода. ба ҳар нав хеле фурсати беҳтар буд. асматбеков ниёз, довари дараҷаи ҷумҳуриявӣ аз вилояти мухтори кӯҳистони бадахшон аст. аламов бо хилъати сафед ва кенҷаев бо хилъати кабуд. умед раҳмонов дар идомаи сабқати пешина бисёр ҳам таваҷҷӯҳаш барои назорат дар ҳолати кор дар замин ҷолиб буд. он нуқсу иллатҳое ки аз ҷониби паҳлавони ҷавони раштон замин буд, аллакай мавриди назару таваҷҷӯҳи бояд худи мураббиаш қарор гирад, чунки бисёр ҳам доварони имрӯза ҳушёру зераку чобуканд дар ҳар маврид. ҳар як даври сабқат боз ҳам тақозо мекунад ки довари дигар ба майдон ояд. ин хеле хуб аст ки роҳбарияти федератсияи ҷудои тоҷикистон маҳз ба ин самт таваҷҷӯҳи бештар дорад. ва ду коршиноси варзидаи кишварҳои дигар ҳам ба тоҷикистон омаданд барои шаффофу
عادلانه صورت گرفتن این سبقت‌ها. یک بار دیگر توجه میکنیم به ادامه نیروسنجی. حالا فرصت هست که پهلوان سفید پوش رفتی. نه، سبقت رو راستی چیزی رو مشاهده نکردیم و زری رو پهلوان سفید پوش به دست آورد بعد این نوارهای پای در پای تکراری. محض در همین لحظه توصیه کارشناسی همین مسابقه بود. نمره‌های تکراری رو دیگر بار دیدن و خلاصه گیری نمودن که این حرکتی ورزشگر کبودپوش کنجایف با وزری ارزنده است. علم از دسته شهر و ناحیه‌های تابع مرکز پهلوان شهر دوشنبه خلعت کبود دارد. از توجهی که در حالت راست بودن میکنم در پارتر راستی کار در زمین یعنی در مجموع چنین نیست. عادت همیشه جوانان ما اکنون از این مرحله باید کارشان دیگر طرز جریان گیرد، تقویت یابد، رشدیابی حرکت‌های ثمرآوری کار در زمین. بعد این مرحله یعنی از آوان نورسی به جوانی، از جوانی با هیئت منتخب اساسی شامل گردیدن این چهره ها را میباید که با این سمت هم دقت مخصوص ظاهر نمایند، مخصوصا مربیان که امروز این موضوع خیلی موضوع داغی روز است. اگر جوانان، اگر پهلوانان تاجیک لااقل 30% مسئولیت کار در زمین رو داشته باشند یا بهتر خاتمه دهند، آنگاه ما در عرصه بین المللی باز هم نتیجه هایمان افزون و بیشتر خواهد شد. کنجایف کار را در این سمت بهتر کرد. 1.5 دقیقه دیگر هست. پوشناکی حرکت علموف که اینجا خواست انجام دهد مناسب نبود چون که اشتباه داشت. چند عنصر، چند عامل دیگر است که برای بهتر خاتمه یافتن این اصول مساعدت میکند، اما تأسف که علموف از آنها برخوردار نیست. دقیقه اخیر تلاش پهلوان دوشنبه شهر بیشتر شد، ناوابسته از آنه که وزری دارد. علموف مجازات شد، شدای دیوم گرفت چون که سوز گوشتین گرفته ایستاده است. کنجایف تحت رهبری رؤوف حکومتوف مشق ورزی میکند. حالا باز هم حرکت
پهلوانی دسته شهر و ناحیه‌های تابع مرکز، اما کنجایف اینجا کارو میتواند که باز هم شدت دیگر بخشد. 4 ثانیه دیگر. انجام وقت با دریافت یک وزر پهلوان شهر دوشنبه کنجایف غالب آمد. سبقت آخرین مرحله یک 8 نهایی وزن تا 60 کیلو. ما با نوارهای تکراری این نیروسنجی انجام یافته یک بار دیگر نظر می‌افکنیم. بله، محمد جاوید میرزا حکیم از ناحیه مسجد، داور درجه جمهوریوی. یک عامل دیگری تحکیم بخشنده کاری هم مربیان و هم مسئولین فدراسیون جودوی تاجیکستان این تکمیل دادن مهارت کاری همیشه داوران جوان است. از تمام مناطق کشور امروز، هم از ولایت مختار کوهستان بدخشان، از ولایت سوخت، از ختلان یک، از ختلان دو دسته هایی که سفربر شدند، از منطقه رشت و شهر دوشنبه، شهر و ناحیه های تابع مرکز، همه داوران البته با ختم کردن مرحله های اساسی و دریافت سرتیفیکات های مخصوص به این مسابقات دعوت گردیدند که کار بسیار هم در سطح خوب جریان دارد. بکایف خود را از وضعیت‌های مشکل کار در زمین رها می‌کند. غفورزاده راستی در حرکت اولش اندک بهبودی بود. بسیار هم توجه برای این حلوکه که چون در معاشرت مربیان چنگک، یعنی بسیار هم چسبش خوب داشت. در تلاش غفورزاده اندک بهبودن ملکش هم ثابت گشت. هر دو از شهر دوشنبه. اوی اوی اوی، کار در زمین باید صورت دیگر گیرد. بسیار هم خوشحال می شدیم که امروز مربیان تمام مناطق کشور توجه علاقیده داشته باشند و همان
имкониятҳои хеле муносиби кор дар замин, ҳам нигоҳ доштани рақиб дар сонияҳои ба шумор, ҳам буғӣ кардан ва ҳам таслим намудани рақиб тавассути фишороварии даст. се омили ниҳоятан муҳим барои пирӯзии варзишгарон дар ҳамон лаҳзаҳои кор дар замин мавҷуд аст. дақиқаи охирин фикр мекунам довар инҷо хулосаи мушаххас дорад. бале, ба ҳарду ҳам бояд барои суст гӯштин гирифтанашон шид додиҳад. ҳамин тавр ҳам кард. мирзо ҷовиди, мирзо ҳаким, ой хеле ҳам Пакаев дар фурсати муносиб масъулият эҳсос кард. шидои дуюм акнун ба паҳлавони кабудпӯш ғафурзодаро мебояд ки ба рафти сабқати боқӣ монда ҷиддӣ муносибат кунад. вақт анҷом ёфт. акнун барои имтиёзи тиллои ҳарду паҳлавон муборизаро идома медиҳанд. барои нодуруст амал карданаш Пакаев ҳам муҷозот шуд. ҳарду ду шидо доранд. талошҳои ҳарду паҳлавон ҳам чандон ҷолиби таваҷҷӯҳ нестанд. ба рости кор агар чунин сурат гирад, тақдири рақобат бо ҳамон силсила шидоҳо шояд ҳаллу фасл гардад. чунки дар иҷрои маҷмӯи амалҳои ҳарду паҳлавон ҳам афзалию беҳбудӣ ё ҳамон назари касбӣ чандон аён нест. ҳарду ки аз шаҳри душанбеанд. ростин чеҳраҳо нафарони намоён ва шӯҳратёр ҳам нестанд. як лаҳзаи беҳтарро ҳам Пакаев аз даст дод. осоиб додани даст ё таслим намудани рақиб барои Пакаев муяссар шуд. бале, ниҳоятан ҳамин корро сомон дода тавонист Пакаев. ва охирин сабқати марҳилаи 1/8 ниҳоиро мо тамошо кардем. Пакаев дар ин ҷо ғолиб омад ва ба марҳилаи 4/1 ниҳоӣ рафт.
ҷамъи мураббиён манучер собиров аз ин минтақа бо зайниддинзода мураббии гӯштини миллии тоҷикӣ, чанде аз устодони бо таҷрибаро мебинем. абдуллоев, суннатулло лоиқзода, чанд ҷавононе ки пагоҳ ҳунарнамоии худро шурӯъ хоҳанд кард ва боз ҳам аз шаҳри ҳисор, аз дастаи якачини ҷавонони минтақаи рашт ва варзишгарон, боз ҳам мураббии кохи варзишии зарафшони ноҳияи ҷабор расулов ва чанд тан аз чеҳраҳое ки ҳоло ҳам интизори ба майдон баромадани шогирдони худро дорад ва идомаи Садриддин Обидов ҳам аз ин минтақа, чун интизори ба майдон баромадани боз шогирдони худро дорад. Як мактабе ки оҳиста оҳиста боз ҳам ба таври сулола ва фарзандашон ба ҳайси мураббӣ ва шогирдони Обидов ҳам ба ин мусобиқот сафарбар гардиданд ва ҷамъи устодоне ки имрӯз дар ин кохи муҳташаманд аз шогирдонашон натиҷаҳои беҳтар ва умедвориҳои зиёд доранд. сармураббии мунтахаби ҷудои ҷавонони Тоҷикистон, устоди варзиши дараҷаи бейналмилалӣ Шералӣ Бозоров ҳам дар минтақаи чапе ки банда ҳузур доранд ва ҳайати мушовара, боз ҳам гурӯҳи мукаммале ки аз кишварҳои хориҷӣ, аз Қазоқистону Узбекистон ба ин ҷо даъват гардиданд, ба рафти сабқатҳо боз ҳам таваҷҷӯҳи алоҳида доранд ва ҳайати мукаммали доварони ҷавон ва дар маҷмӯъ, чун гуфтем ки имрӯз ҳам ба сатҳу сифати рақобатҳо ва ба ҷараёни нерӯсанҷиҳо таваҷҷӯҳи алоҳида зоҳир мегардад, чунки ғолибони ин мусобиқот баъди андаке, баъд аз 2 моҳ ба қаҳрамонии ҷаҳон ба кишвари Португалия мераванд. барои ин ҳамаи мураббиён ҳам масъулият доранд ва дар маҷмӯъ таваҷҷӯҳ барои ба ҳайати мунтахаб шомил гардидани шогирдонашон хеле зиёд аст. Рауф Ҳукуматов имрӯз 8 нафар шогирди худро ба ин мусобиқот сафарбар кардааст. яке пештар дидем ки аллакай Кенҷаев ғалабаро ба даст овард ва Каримҷон Толибов аз шаҳри Ҳисор ва ҷамъи паҳлавононе ки имрӯз ба ноҳияи Рашт омаданд ва чун дар идомаи рақобат Шералӣ Бозоров, устоди варзиши дараҷаи байналмилалӣ, сармураббии мунтахаби гӯштини ҷудо, дар ин ҷо ба таври алоҳидагӣ аллакай таваҷҷӯҳ барои ҳар як сабқат доранд. чунин ҳам бояд бошад ки чеҳраҳои асил, нафарони арзанда аз мадди назар дур намонанд. Анвар Умаров, мураббии паҳлавони собиқи ноҳияи Балҷувон ва мураббие ки дар шаҳри Бохтар айни замон фаъолият мекунад. ва акнун мо муаррифии боз паҳлавонони дигарро ин ҷо фурсат дорем ки шурӯъ кунем. Шеров, сафедпӯше ки ҳоло дар майдон аст, бо Миробов, ҳар ду паҳлавон аз шаҳри Душанбеанд. паҳлавони сафедпӯш Шеров таҳти роҳбарии Рауф Ҳукуматов машқ мекунад. Миробовро ҷон Муҳаммад Толибов тамрин медиҳад. ҳар ду паҳлавон ҳоло дар фурсат ё лаҳзаи чандон хуб қарор надоранд. дар ин мусобиқот албатта мо як чеҳраи намоёни ҷудои ҷавононро наметавонем бубинем. дар мусобиқа аз ҳисоби осеб дидани Абдулло Бозоров ин чеҳра ширкат варзида наметавонад дар чемпионати мамлакат ва Абдулло Бозоровро мо ҳунарнамоиашро дар ин мавсим дар муқобили як тан аз қаҳрамонони ҷаҳони ҷавонон дар риштаи самбо Муҳаммадшариф Наҷмуддинов дидем дар ноҳияи Ховалин ки бо хеле афзалӣ ва партофти ҷолибу ҷозиб ҳам Абдулло Бозоров комилан ҳунараш тафовут дошт.
ва баъдан мавсимҳои дигар, мусобиқоти дигар собит кард ки чунин чеҳраҳо албатта боз ҳам дар оянда мавриди таваҷҷӯҳ ва назари мақомоти федератсияи гӯштини ҷудои кишвар қарор хоҳанд гирифт. дар муборизаи ҳар ду паҳлавон ростӣ тақвияти малака лозим аст, яъне суратафзоӣ дар кор, ки боз ҳам ранги нерӯсанҷӣ албатта боз дигартар шавад. Бале, пӯшнокӣ, партов ҳаво додан, рақибро дар зери фишор қарор додан, ин ҳам бисёр аз нигоҳ доштани фосилаи асосӣ, фосилаи бале сари вақтӣ манша мегирад. таваҷҷӯҳ боз ҳам ба идомаи сабқат бештар мегардад, чунки Рауф Ҳукуматов ба шогирдаш инҷо тавсияи дигар дод. шояд рафти майдондорӣ дар ҳамон фурсати кор дар замин боз ҳам шиддати дигар гирад. бале, руҷӯъ барои фишороварӣ, аммо натавонист. Он тавсияи сари вақти Рауф Ҳукуматов самаровар анҷом наёфт. Миробов аз ин ҳолат раҳо ёфт. ой, Миробов як кӯшиши худро ҳаминҷо хуб шурӯъ кард. ҳастанд он нуқс, мушкилоте ки дар рақобати паҳлавонон ба назар мерасад. акнун миёни ҳамтоёни худ ин чеҳраҳо бояд гӯштингирӣ бо суръатро нишон диҳанд, чунки суст рақобат кардан аллакай инҷо барои боз ҳам заиф шудани малака як заминаи дигар мегузорад. яъне бештар инҷо ҳаракатҳои сари вақтиву боз талошҳое ки боз ҳам бубинед як бора бубинед дар ин лаҳза пайдо шудани фурсати муносиб барои осеб додани даст пайдо гардид, аммо суст, яъне вақте ки оҳиста гӯштин ба тадриҷ ба фурсати муносиб лаҳзаи лозима омадан, инҷо бисёр ҳам суратафзоӣ лозим буд ки аз ҷониби Миробов он чандон хуб амалӣ нагардид. ҳар як ҳаракат ҷои худро дорад. дақиқаи охирин. коршиносони барҷастаи ҷудо аз Федератсияи Россия, аз Узбекистон ва Қазоқистон барои шаффофу одилона сурат гирифтани чемпионати ҷавонони кишвар ба Тоҷикистон омаданд. рафти майдондорӣ ҳар ду паҳлавон дар дақиқаи охирин ҳам самаровар нест. ба истиснои як иштибоҳи Миробов мо дигар беҳбудии сабқатро дар ин лаҳзаҳо дида наметавонем. шидо ба ҳарду, чунин ҳам бояд мешуд, чунки рақобаташон хеле суст аст. кор ба вақти илова тӯл кашид. барои имтиёзи тиллои акнун паҳлавонон боз мубориза мебаранд.
шеров ҳаракатҳои худро андаке бештар намуд. бемадории ҳарду ба назар мерасад. گاگا در این لحظه ها هم اما داور اینجا امر مته استد رو اشاره کرد. در این لحظه ها هم شرف تحت راهبری جان محمد طالب مشق ورزی میکند. برعکس شد. میرابوف شاگردی رو حکومت است. معذرت از بیننده زکی. لحظه هایی که گاه اینجا هم لکای از میانی 104 نفر مدعی که حالا در روز اول قرار دارند در وزن های 66 و 73 کیلو دریافت اطلاعات دقیق خیلی مشکل است. اکنون این وابستگی بیشتر باز از همان بخش های علاهیده ورزشی و از مکتب های ورزشی که در منطقه های کشور موجودند بسیار بله وابستگی بیشتر دارد. جوانانی که لکه به عرصه بین المللی قدم می نهند برای ما و تماشابینان فعال تلویزیون ورزش آشنااند. دقیقه دوم از وقت اضافه پشت سر می شود. سید رحمان بیکوف سابق پهلوان ناحیه ونج در جودو دستاوردی خوب هم دارد. داوری جوان چون گفتیم که حیاتشون امروز خیلی زیاد است. اوی یک لحظه خیلی بهتر برای میرابو فراهم شد. اینجا سه حمله مقصدناک میتواند تقدیر رقابت را حل سازد. سه حمله که نوبسته از آنه که امتیاز گیرد یا نگیرد، چون که سه تلاشی با سرعت و جالب و چشمرس اگر یکی از این ورزشگران خاتمه داده توانند الکی حریف پسیو معلوم خواهد شد. شرف دقیقه سیومی وقت لوگی هر دو هم به مدار شدند، اما قوه مشخص جسمانی برای خاتمه با برار 4 دقیقه بود. 3 دقیقه دیگر اضافه شد. الکی خسته حالی هم شیرو و هم میرابو به نظر می رسد. ادامه تلاش میرابوف خیلی خود رو دفاع کرد. حرکت پهلوان سفید پوش راستی خیلی خوب بود، با سرعت هم بود، برابری پرتافت انجام دادن. یک بار دیگر ما میتوانیم لحظه رو ببینیم برابری. بله انا همین فرصت بسیار مناسب بود برای امتیازی وزری، اما پهلوانی کبودپوش دفاع سریع وقتی خود را انجام داده توانست.
توجه میکنیم به رفتی میدانداری هر دو پهلوان. 8 دقیقه هر دو رقابت کردند. نه از این از حسابی حرکت پهلوانی کبود پوش بود. فکر میکنم یکان جای بحث هم نیست. داوران باز هم بهتر و خوبتر میدانند. باز هم کوششی بیرابوف 2 حرکت انجام داد پهلوانی کبود پوش. حالا هم باز شیروف توجه میکند بیشتر که کار در زمین جذابتر صورت گیرد. هشت دقیقه پشت سر شد. تقدیر این نیروسنجی طولانی اکنون چطور حل و فصل می شود؟ زودتر کمربند رو باز هم درست کند. سعید رحمان بیک با شیروف اشاره می نماید. طولانی ترین سابقه دقیقه 9. اوی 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 حالت خیلی مناسب. فکر میکنم در تلاش و توجه یک بار دیگر هم اعتبار دیم که الکی به همان امتیاز اوله ارزش دارد یا نه. یک بار دیگر از کارگردان خواهش میکنیم فیروز و محمد که این منوا را دیگر بار منظوری ما کنند. فکر میکنم هست. بله اکنون کارشناسان ورزیده از فدراسیون روسیه، جمهوری ازبکستان و جمهوری قزاقستان این لحظه ها را هم مشخص کردند و حالتی که بیان کردیم یگان اشتباه و خطاگی هم نبود. بله یک بار دیگر به این نقطه به این سمت توجه میکنیم. سعید رحمان بیکوف اکنون هر یک دور بله داوری علاهیده خود را دارد. زود داوران عوض می شوند. محمد جاوید میرزا حکیم از ناحیه مسجد، شیر و باباخوری های نیمانی های رفت و اولین لحظه حساس رو هم سفید پوشی در میدان بوده خوب پیدا کرد نوروف. حالا یک بار دیگر توجه میکنیم که پهلوان شهر و ناحیه های تابع مرکز در مقابل سفرزاده چی کار و سامان داد. از نوار تکراری این رو میتوانیم که دیگر باره ببینیم. فرصت باشد بختی بیکو و محمد نوروف این لحظه رو هم دیگر باره منظور نمایند. هر یک لحظه که چون گفتیم مورد ایپون بررسی قرار میگیرد فکر میکنم که جالبترین لحظه بهترین فرصت هست. تشکر. بسیار لحظه حساس، فرصتی مناسب، انا همین حالتی مناسب از ایپان هم اگر یک نقطه دیگر بالاتر میشد همین بود. جمشید لولخانوف شاگردش را به این مسابقات خیلی خوب آماده کرد که در
сонияҳои аввал бисёр ҳам бо як амали ғайриоддиаш воқеан ҳам сарфарозӣ овард ва ба даври баъдӣ рафт. акнун шеров бо ҳамроҳии нуров дар вохӯрии аввали ниманиҳоӣ дидор анҷом хоҳанд дод. фармонбеков аз вилояти мухтори кӯҳистони Бадахшон, паҳлавони сафедпӯше ки пештар дар муқобили Ҳакимов бо дарёфти 1 ва зари дастболо шуда буд. Каримов Шукруллоевро дучори шикаст кард ва ба ин марҳила омад, ба марҳилаи 4-1 ниҳоӣ. сеюмин рақобати паҳлавонони вазни то 60 кило дар нирӯсанҷиҳои 4-1 ниҳоӣ. баъди ин Кенҷаев ва Пакаев ба майдон меоянд. паҳлавони шаҳри Душанбе хилъати кабуд дорад. рости ин чеҳра хеле хуб ҳунарнамоӣ кард ва махсусан истеъдоди Фармонбеков дар рақобати 1/8 ниҳоӣ хеле хуб буд. дасташо осеб дид, панҷааш андаке осеб дид. панҷаи дасти чапаш назди духтури мусобиқа меравад. Асматбеков, Ниёз ва ҳамчунин Хуҷандиҷов мураббиёне ки имрӯз мунтахаби ҷавонони вилояти мухтори кӯҳистони Бадахшонро ба ин мусобиқот сафарбар карданд. Умед Раҳмонов, довари дараҷаи ҷумҳуриявӣ аз шаҳри Кӯлоб, ва дар хусуси паҳлавон Каримов ки ҳоло дар майдон аст. албатта андак таваҷҷӯҳ дошта бошем, ин чеҳра дар даври аввал озод буд, дар муқобили ҳарифи худ Шукруллоев пештар ғалаба ба даст овард. Хуҷандиҷов ва Ояҳмад, падари як аз бонувоне ки барандаи медали биринҷи чемпионати Осиё ҳаст, Аҳлия Муминова ва ҳамаи мураббиёну даста ҷамъона он нафароне ки таваҷҷӯҳ ба ҷудо доранд, имрӯз ба ноҳияи Рашт омаданд ва рафти қувваозмоиҳоро инҷо ҳам тамошо карда истоданд. ҷавоне ки дар борааш гуфтем, Шукруллоевро шикаст дод, дар даври аввал озод буд. дар вохӯриҳои 1/16 ниҳоӣ ва 1/8 ниҳоӣ 2 ғалаба насибаш шуд ва ба ин марҳила омад. Фармонбеков аз назди духтури мусобиқа баргашт. вазъи саломатиаш хуб аст, куштинро идома медиҳад. паҳлавони вилояти мухтори кӯҳистони Бадахшон акнун аз нигоҳ доштани мувозинат бояд худдорӣ накунад. аллакай кор дар ин самт хотима ёфт, чунки ҳангоми ҳалуки дохила наздик шудан бисёр манфиатовар аст. агар паҳлавон аз он ҷузъиёти асосии музаффарият бархурдор бошад. агар баръакс бошад, кор комилан баръакс мешавад. барои ин суръати нирӯсанҷиро тезонидан эҳсоси хеле бузург доштан лозим аст ки кор чӣ гуна сурат мегирад ва поёни ҳар як амал ба чӣ хотима меёбад.
фармонбеков нисбат ба ду рақобате ки пирӯзӣ насибаш гардид ҳоло гӯштингирияш сустар. камтар аз 2 дақиқаи дигар вақт ҳаст. вазари азизи бадахшон паҳлавони сафедпӯши дар майдон буда хеле ҳам ҷасорат нишон дод. аҳсан. довар як бори дигар таваҷҷӯҳ меман фикр мекунам ки комилан вазари буд. бале рақобат идома меёбад ва мо фурсат дорем ин ҳолатро як бори дигар бубинем. ин мушаххасан вазари ҳаст. корро дар ин замина боз ҳам фармонбеков ҷолибтар хоҳад кард. як талоши дигари ин чеҳра то ба марҳилаи ниманиҳоӣ як чақрими дигар боқӣ монд. як дақиқаи дигар фармонбеков ой худро раҳо кард. каримов аз ҳисоби гум кардани мувозинат ин корро, ин амал ё ин усулро ҳам беҳтар хотима додан натавонист. камтар аз 30 сонияи дигар. фармонбеков чеҳрае ки рости хеле дилҳоро умедвори ба сар рафтидан ҳам хатари зиёд дорад. инро бояд ки паҳлавони вилояти мухтори кӯҳистони бадахшон хуб риоя кунад. баробари истифодаи ҳалуки дохила ки чун дар ҷудо учимата маърифӣ мешавад, сарро ба поён вақт анҷом ёфт. бо ҳамин натиҷа фармонбеков аз ин дидор натиҷаи дилхоҳи худро ба даст оварда ба даври ниманиҳоӣ рафт. кенҷаев ва пакаев ба майдон меоянд. охирин ҷуфти рақобатҳои марҳилаи чорякниҳоӣ. як бори дигар ана ҳамин лаҳзаро якҷоя тамошо мекунем. аҳсан. сафедпӯши хеле боҳунар. агар имкониятҳо ба монанди паҳлавонони шаҳри душанбе дар вилояти мухтори кӯҳистони бадахшон фарохтар бошад, боз ҳам аз ин ҳам чеҳраҳои зиёд ба камол мерасанд. фармонбековҳои зиёд. кенҷаев ва пакаев ба майдон меоянд. асматбеков ниёз довари дараҷаи ҷумҳуриявӣ аз вилояти мухтори кӯҳистони бадахшон ин ҷуфтро ҳакамӣ мекунад. кенҷаев бо хилати сафед таҳти роҳбарии рауф ҳукуматов машқ меварзад. пакаевро мо дар бораи ин чеҳра ростӣ маълумоте надорем. мизи сониясанҷи ин чеҳра ҳам холӣ аст, озод аст ҷояш. дақиқаи аввал аз майдон берун баромадани пакаев доварро маҷбур кард ки муҷозоташ кунад, яъне масъулият эҳсос кунаду аз майдон дур наравад.
аз сари осин доштан. ой, бисёр ҳам кенҷаев идомаи сабқадро хеле ҷолиб кард. ҳолати нигоҳ доштани ба тахтапушт аз ҳекоми ба миён омад. 7, 8, 9, 10 ва зари 14, 15, 16, 17, 18, 19, 20. авасати ипон. бале, дар бисёр ҳам лаҳзаи муносиб кенҷаев ҳарифро дарёфт. акрамалӣ кенҷаев аз ин марҳила ба даври ниманиҳоӣ рафт. рақобати бисёр ҳам ҷолибу ба маврид. дӯстони азиз, 5 дақиқа танаффус эълон шуд ва баъди ин мо нерӯсанҷиҳои тасаллобахшро ба шумо манзур мекунем. шабакаи моро тарк насозед. یک دو سه.
دوستان گرامی، مخلصان گوشین جودو، اینک متوجه میکنیم به رقابت های انفرادی دوری اولی پهلوانان وزنشان تا 66 کیلو. صدرالدین زاده با همراهی نظیرов حالا در میدانند. صدرالدین زاده هر دو پهلوان از شهر دوشنبه، هر دو در ادامه سبقت‌های انتخابی که در پایتخت برگزار شد هر دو هم بهتر بودند و به این مرحله آمدند. دوره اولی رقابت‌های ورزشگران را اینجا مورد توجه قرار خواهیم داد. از همه زیاد مدعیان در همین وزنند، 39 نفر. این از آن شهادت می‌دهد که جودو در تاجیکستان محبوبیت علاهیده دارد و شماره جوانانی که فراگیر تمرین هایند خیلی شایسته تحسین هم هست. با خلعت کبود نظیرов برای از میدان بیرون برآمدنش با شیدو داده شد. صدرالدین زاده در دوره اول آزاد بود و نظیرов بنیامین رقیبش از ولایت مختار کوهستان بدخشان به میدان نبرآمد، بدون مبارزه دست بالا شد و با این دور راه خط گرفت. رقابت های پهلوانان وزن تا 73 کیلو در گلیم دیگر جریان دارد. بعد این علیزاده سینا و چقلوف بهرام به میدان خواهند برآمد. 3 دقیقه وقت اساسی را هر دو خوب انجام داده نمیتوانند. باز هم نظیرов از میدان ببینید که باز بیرون می شود. این را باید خوب رعایت کند، نزدیکتر باشد در مرکز میدان. داور هم با این لحظه خیلی فرصتی بهتر را هم فکر میکنم شیدوی دویم به خاطر آن داده شود که دیگر باره اکنون از میدان بیرون شد. اما پرتاف در این جریان اندک توجه داور امید رحمانوف را دیگر کرد. بله، این پام به ورزشگری خلعت سفید داشته داده می شود و از این دور پهلوان شهر دوشنبه، بله، فضلالدین صدرالدین زاده در این دیدار غالب آمد و به مرحله بعدی رفت.
عبدالله گلوف با همراهی انورف. عبدالله با همراهی حاجی اکبر انورف. فتح‌الله زاده هم در دوری پیشین آزاد بود. حالا توجه میکنیم گلوف با همراهی علی جانزاده به میدان میبرایند. علی جانزاده در دیداری اول چقلف رو مغلوب کرد و بعدا فتح‌الله زاده رو هم دچار شکست نمود و حق مبارزه رو در مرحله سیوم پیدا کرد. و از بیننده زکی باز بار دیگر هم معذرت میخواهیم که ما امکانیت پوره سبقت ها رو به شما دوم سپری کردند و بعد خاتمه سبقت های وزنی تا 60 کیلو پهلوانان وزنشان تا 66 کیلو ادامه نیروسنجی ها رو در این گلیم اول باز هم بر راه ماندند. علی جانزاده و گلوف حالا در میدانند. از میدان باید بیرون نشود علی جانزاده. بهتر بود فکر میکنم امتیاز. یک بار دیگر توجه میکنیم به نواری تکراری که این حالت رو چگونه دریافت. آخرین کوشش بود. بیاید یک بار دیگر توجه کنیم. حرکت پهلوان سفید پوشت فشار بود. من فکر میکنم اینجا امتیاز یپون هست. وزری بها گذاری شد پهلوان سفید پوشت نه یپون. خلاص در مجموع مقاومت آخرین از جانب پهلوان گلوف بود. علی جانزاده یک بار دیگر هم در ادامه سبقتش که تنها دقیقه دومش پشت سر می شود رجوع کرد برای استفاده یک اصول هنگامی داشتن سری اوستین یا از گریبان و بله و از گریبان، اما اون به نتیجه خاتمه یافت. کارا باید علی جانزاده جانوکتر سازد. بله خیلی خوب. حرکتش هم در این لحظه اندک توقف بود فکر میکنم. بهتر به نظر رسید توقف بود. گلوف مجازات شد. هم امتیاز دارد هم اشتباه کرد. مبارزه پهلوانان در پارتر جریان نمیگیرد. این افاده آن است که هر دو هم رجوع ندارم برای جالب و باز هم بهتر انجام یافتن سبقت در حالت کار در زمین.
باز هم عمل نادرستی پهلوانی سفید پوش که مجازات گردید. دو شیدا گرفت. علی جانزاده از این فرصت ها باید خوبتر استفاده کند. مربی ایرانی عطایی با علی جانزاده مشق‌های مشترک داد. حالا فرصت نیست که در این مدت باز هم لحظه با تخت پشت نگاه داشتن رقیب رو فراهم شد، اما عمل بیرون از خط معین شده بود. یک بار دیگر مورد توجه و نظر از میدان بیرون برآمدن پهلوانی سفید پوش و با همین ترتیب اکنون رفتی سبقت نشان داد که سفید پوش در ادامه مبارزه چگونه ثمر آورد. پهلوانی موفقی که بود گلوف از میدان خارج شد، 3 شیدا گرفت. علی جانزاده در این دیدار دست بالا شد و به مرحله دیگر رفت. لحظه تکرار رو یک بار دیگر ببینیم. بیاید توجه میکنیم حرکت پهلوان سفید پوش بود و چه حالته که چون گفتیم کارشناسان ورزیده فدراسیون روسیه بله هم از قزاقستان و از ازبکستان در اینجا حضور دارن. این حالت های تکراری رو هم دیگر باره مورد تحلیل و بررسی قرار دادن و خلاصه مشخصی آنها چنین بود. بله مقتدری بابا جان پهلوان سفید پوشه که وزاری میگیرد. بارک الله، خیلی هم خوب، بسیار پشتی پا یک لحظه مناسب را دریافت و مومینوف را دوچار اشتباه کرد که از او امتیاز وزاری ستاند. همین طور هم شد. یک بار دیگر توجه میکنیم به همین لحظه مناسب. خیلی جالب، آفرین. چنین حرکت ها، چنین پرتاف ها خوبتر و باز هم جالب تر باشند، باز همان قدر رفتی سبقت دیدنی و خاطرمان صورت خواهد گرفت. مومنوف در دیدار اول آزاد بود، بعداً پهلوان دسته ختلان دو را مغلوب کرد، به مرحله 8 نهایی آمد. مقتدری باباجان در دیدار اول ورزشگری رشتان زمین را مغلوب کرد و بعداً در مقابل پهلوان دسته ختلان دو هم ظفر یافت. انا همین طرز میدانداری و جسارت واقعا هم پسند تماشابینان خواهد شد. مقتدر باباجان
بسیار هم لحظه های فرح بخش برای پهلوان سفید پوش باباجان نام دارد. انا این است صورت افزایی و طرز هم درست و هم جالب میدانداری پهلوانان جوان. مقتدر به دور بعدی را فکر میکنم که در سبقت های چهار یک نهایی هم از خود یک متانت و مهارت خوب نشان خواهد داد. چقلو با همراهی قربانov حالا به میدان آمدند. چقلو مهرآور از شهر دوشنبه است. قربانov این پهلوانی که حالا نیروسنجی رو شروع کرد این ورزشگر هم در تلاش مرحله اول و دوم ظفر یافت و با وخوری های 8 یک نهایی آمد. پهلوان سفید پوش اندکی در بله این حالت هم اکنون لحظه خیلی هیجان آور هم خوب آی بسیار فرصت باز مناسب برای چقلو فراهم گردید. اگر این لحظه تواند که حریف رو هم باز در زمین لحظه نگاه دارد باز هم بهتر برای امتیازی بله لااقل اولینش اما این کار رو خوب انجام دادن نتوانست. داور به حالت تکراری بندنوارهای تدریجی توجه میکنن. نوار تکراری رو ما باز از کارگردان خواهش میکنیم که یک لحظه به ما منظور نمایند. بله از سمتی که کم مشخص تر باشد. رفتی حرکت کتفی راستی پهلوان کبود پوش بیاد یک بار دیگر توجه میکنیم این سبقت های پیشی نبودن. رقابت هایی که اندک پیشتر بله پیشتر صورت گرفتن حرکت های اندک پیشتر بودین. به توجه میکنیم به ادامه مبارزه در 3 دقیقه وقتی باقی مونده. این طرزی پرتاب هم بسیار شدتناک بود اما هستند جزئیات هایی که برای لااقل به یک شانه افتیدن حریف مساعدت میکنند. این کار جوانان ما راستی چندان خوب عملی نمیکنند. آی باز هم چقلو رجوع کرد. فکر میکنم این حرکت با امتیاز سزاوار بود. شیدو با پهلوان کبود پوش با قربانوف دیگر باره هم ادامه سبقت رو میبینیم. یک لحظه توجه پهلوان سفید پوش هم برعبس رفت. دوام مبارزه هر دو پهلوان در این مرحله حساس
فکر میکنم باز خاطرمان است، اما قربانوف در اجرای عمل هلوک داخله یا با اصطلاح اوچیماتا باز هم مشکل تنقیصی کشید. حرکت های پهلوان کبودپوش راستی اندک نگران کنندند. مبارزه ورزشگران در وزن تا 66 کیلو. راستی اینجا ندانم قربانوف در صورت مجلسی وزن تا 66 کیلو در 4 زیرگروهی که مشاهده میکنیم، مرادوف، چاقالوف، شریپوف و باز هم قربانوف، این رقابت های دوره اول برایش میسر شد که خوب انجام یابد. بله، در زیرگروهی بی در گروهی در جفتی آخرین قرار دارد. چاقالوف مقابل شریپوف در دوره اول که از ولایت مختار کوهستانی بدخشان بود خوب غلبه به دست آورد. چاقالوف باز هم با مرادوف نیروسنجی کرد، در آن دور هم دودربگ مرادوف را مغلوب کرد. شریپوف که با این چهره باز یک بار دیگر توجه برای به سر رفتیدن، این هم بسیار وضعیت خارج کردن را دارد. گفتیم که از کسبیت کبودپوش که قربانوف نسبش است چندان بهره‌ور نیست، به سر رفتید و از میدان خارج شد. چاقالوف به مرحله 4-1 نهایی رفت. اکنون ادامه تلاش پهلوانان وزنشان تا 66 کیلو رو بعد چند لحظه با هم خواهیم دید. سیدرحمان بیکوف داور درجه جمهوریوی پهلوانان آماده بوده را اکنون به میدان دعوت می سازند. شریپوف از ولایت مختار کوهستانی بدخشان، عبدالرؤوف نام دارد، سفید پوشی در میدان بوده. اوی بسیار هم ورزشگری کبودپوش مصطفی در آغاز نیروسنجی خود در دقیقه اول، این از دسته خطلان 2 است از شهر کولوب. ایپان با پهلوان شهر کولوب این امتیازی که داور باز هم تصدیق کرد و عارف نظریف مربی شهر کولوب به این پهلوان کبودپوش تمرین میدهد. مصطفی عبدالفیاض در این دیدار موفق شد
پهلوانی شهر کولوب و به مرحله بعدی رفت. میرزویف و شریپوف حالا به میدان میبرایند. میرزویف ارکام از دسته شهر و ناحیه‌های تابع مرکز با خیلت سفید. شریپوف پهلوان شهر دوشنبه خلعت کبود دارد. هر دو هم تا این مدت صاحب یک غلبه بودند، چون که میرزویف هم در زیرگروه سی در دوره اول آزاد بود و هم شریپوف نیز در دوره اول آزاد بود. مرحله سیوم سبقت ها رو ما تماشا داریم. دوره یک هشت نهایی را اکنون برای نزدیک آمدن بسیار هم فرصت و ضری. شریپوف این کار رو خوبتر سامان داد. بدون ایست حرکتی که خاتمه داد مناسب بود برای امتیازی و ضری. رقابت جریان میگیرد. از کمربند گرفتن و بعدا فشار آوری به طور همون در کاره یا لازمه باید که خوب بر راه مانده شود. مخصوصا میرزویف این کار رو باید باز هم هرچی زودتر خاتمه دهد. این دوری مسابقات در تابلو ما اندکی حالتی که باید اصلاح شود، اندکی نقص تکنیکی با میان اومد در تابلو. کشتین جریان میگیرد. میرزویف رقابت رو باخته ایستاده است. میرزویف در روند تلاشش یک لحظه که اشتباه کرد مجبور است که کار رو دوچند سازد. وضعیت رو باز هم حالت کنونی رو با عملهای جالب و پای در پایش تیزاند، چون که 2 دقیقه و 4 ثانیه دیگر وقت دارد. پهلوانانی که رقابت ها رو باختند ما میبینیم که بسیار با یک هیجان و احساسات زیاد الکی ناامیدی آنها رو فرا گرفته است. چی باید کرد؟ اکنون میدان نفر زحمت پیشه و
сабурро тақозо мекунад ки корро дар ин раванд боз ҳам пуршиддату боз ҳам беҳтар ва намуна анҷом диҳанд. ҳар касе ки машқи пайваставу саривақтиву тавсияи ҳамешаи мураббиёнро мадди назар гузошт, бале, дар майдон ҳама равшану возеҳ хоҳад шуд ки то ба кадом сатҳ таваҷҷӯҳ мекунад ва омодагӣ чӣ гуна аст. нуқси техникӣ дар табло ба вуҷуд омад, фикр мекунам бале, сабаби таваққуф ё исти паҳлавонон ҳам аз ҳамин иборат аст. Саидраҳмонбек ва акнун ҷои то он лаҳзае ки боз ҳам ҳолати аввала барқарор гардад фурсат ҳаст, мо таваҷҷӯҳ мекунем ба давоми муборизаи паҳлавонон дар марҳилаи 8 ниҳоӣ вазни то 66 кило. мубориза идома меёбад. 1.5 дақиқаи дигар ҳоло вақт ҳаст. акнун имконият барои Мирзоев хуб аст. Ипон бисёр ҳам паҳлавони дастаи шаҳру ноҳияҳои тобеи марказ аз ин ҳолати муносиб хуб истифода кард. ҳало ки дохила ё бо истилоҳи дар ҷудоу чимата хуб ба кор рафт ва Мирзоев муваффақ шуд ва ба даври дигар рафт. лаҳзаҳои ҷолибро ва махсусан партофти охиринро ҳам як лаҳза, як ҳолат тамошо кардем. таваҷҷӯҳ мекунем ба қувваозмоии паҳлавонони вазнашон то 66 кило. ҷамшед халилов, довари дараҷаи ҷумҳуриявӣ, ва паҳлавононе ки ҳоло муаррифӣ мешаванд. инҳо аллакай ду марҳила хуб барояшон анҷом ёфт. ин чеҳраро мо дар толори паҳлавони ки таҳти роҳбарии Фаррух Собиров, толори Парвиз Собиров дида будем. дар толори паҳлавони ки таҳти роҳбарии Шералӣ Бозоров машқварзӣ мекунанд, имрӯз чеҳраҳои бо ҳунар 3 нафар буданд. ҳоло барои маърифии онҳо ҳам фурсат фароҳам хоҳад шуд. Фаррух Собиров, мураббие ки қаҳрамони ҷаҳон тарбия кард, ҷоизадори мусобиқаҳои мухталиф, Наби Нуралӣ сафедпӯши дар майдон буда, ва Ҷовидов Фаррух аз дастаи шаҳру ноҳияҳои тобеи марказ. рақобати ҳафтуми марҳилаи 8 ниҳоӣ аст.
наби нуралӣ дар як давр озод буд. дар даври як 16 ниҳоӣ ғалабаро моли худ кард. наби нуралӣ ва ҷовидов фаррух. фаррух зуд ба хатогӣ роҳ медиҳад. ҷовидони муҳаммадҷон аз дастаи душанбе, бале аз дастаи душанбе, маъзарат, ин ҷовидов нафари дигар аст ин дар зинаи поёнӣ. ҷовидони муҳаммадҷон ҳоло дар майдон аст бо ҳамроҳии наби нуралӣ. ҳарду ягон имтиёз надоранд. муҳаммадҷон чун гуфтем ки ба хатогӣ саҳлангорӣ роҳ дод. идомаи талоши паҳлавонон боз тақвияти маҳорат мехоҳад. наби нуралӣ аз ҳисоби силсила фишорҳои саривақтияш муҳаммадҷонро маҷбур сохт ки ба хатогӣ роҳ диҳад. худ ҳам бале сеюмин ҳаракати иштибоҳ буд инҷо ки бар қапидани ҳолати аввала ҳам дар идомаи сабқат ҷовидони муҳаммадҷон ба марҳилаи баъдӣ рафт, ба марҳилаи чорякниҳоӣ. дар зергурӯҳи ди ҳам ҷобиров фаррух, абдумаликов, асомиддин, рӯҳуллозода ва ҳамчунин қурбонов, маҳмудов, ислом қарор доштанд. абдумаликов ҳоло барои ба майдон баромадан асомиддин ном дорад. ин чеҳра ҳам дар даври аввал озод буд. дар муқобили ҳарифаш дар марҳилаи дуюм абдумаликов ғолиб омад. абдумаликов бо хилъати сафед аст. қурбонов бо хилъати кабуд. абдулло дар даври аввал озод буд. қурбонов дар даври дуюм маҳмудов исломро мағлуб кард ва ба ин давр омад. шидо ба ҳарду барои суст гӯшти гирифтанашон. идомаи муборизаи паҳлавонон фикр мекунам ки суратафзоӣ дар ин лаҳзаҳо кам ба назар мерасад.
پهلوان شهر کولوب با خلعت کبود است. عبدالمالکов از شهر دوشنبه است. از شهر دوشنبه امروز دو دسته مکمل سفر برگردید به چمپیونات مملکت میان جوانان در رشته جودو. وضعیت در حرکت های خیلی خوب و با مورد پرتری اینجا دیگر نمی شود. قربانوف کار را در حالت راست بودن خوب آغاز کرد. حرکت هایش در زمین راستی آنقدر مقبول پیسند هم نبودند. هست اون مشکلاتی که سر این مسئله باید عارف نظری و باز هم چاره‌جویی کند. فقط حالت راست بودن برای پهلوان کولوب شهر ساید است، مناسب است، هم یک موافق است که کار را به نفع خویش انجام دهد. پهلوان شهر دوشنبه اندک توجه دارد برای سه عنصر اساسی کار در زمین، اما تا این مدت برایش میسر نگردیده است. ادامه تلاشی پهلوان کبود پشت قربانوف اندکی این برقصدانه نبود، تصادفاً دستش برای حریف افتاد. عبدالمالکov آماده است که رقابت را ادامه دهد. تا رفتی نیروسنجی پهلوانان باز هم جالبتر صورت گیرد. از این نقطه نظر هر دو رو لازم است. بله و زری قربانوف خیلی خوب حالتی مناسب رو انجام داد. عبدالله پهلوان شهر کولوب، محمودوف اسلام حریف مرحله 1/16 نهایی این پهلوان بود و عبدالله قربانوف اکنون در مقابل عبدالمالکov از سامیدین. اکنون نادرست، اینجا جای نگرانی و اعتراض نیست، قبول باید کرد و پیش رفتن لازم است و زود کمبودی ها را اصلاح کردن در کار. عبدالله این مراتب هم خیلی زحمت سر وقتیش ثمر آورد. یک وزر گرفت از این مرحله، نتیجه دلخواه را مال خود کرد و به دوری 4-1 نهایی رفت. اکنون رقابت های 4-1 نهایی را ما تماشا خواهیم کرد. امید رحمانوف داور درجه جمهوریوی از شهر کولوب، مربی مکتب ورزشی کولوب شهر، هر دو پهلوان را اکنون به میدان دعوت می سازد. صدرالدین زاده با همراهی
алиҷонзода ҳоло рақобатро шурӯъ карданд. садриддинзодаро марҳилаи ҳассос, як қадами дигар то ба шиносоии даври ниманиҳоӣ боқӣ мондааст барои ҳарду варзишгар. агар як лаҳзаи дигар ҳам садриддинзодаро бо ки фазлиддин ном дорад аз саҳафоти варзишиаш ёдовар шавем, махсусан дар ин мусобиқот дар даври аввал озод буд, дар даври дуввум паҳлавони дастаи хатлон як аз шаҳри бохтарро мағлуб кард, назировро ҳам шикаст дод ва ба ин марҳила омад. ва алиҷонзода ин чеҳра сино ном дорад, аз шаҳри душанбе аст. паҳлавоне ки кор дар замин барояш чандон хубу муносиб дар сабқати пешина хотима наёфт. чақаловро дар дидори аввал мағлуб кард. алиҷонзода баъдан фатҳуллозодаро шикаст дод ва баъдан гуловро. се давор вазари садриддинзода аз идомаи сабқат баҳравар шуд, натиҷаи дилхоҳашро ба даст овард. ҳарчанд ки вақт хеле зиёд аст. ҳамлаи бардуруғ менамояд, инро ҳам довар ташаккур хуб мушоҳида кард. ба алиҷонзода шидод дод барои нодуруст инҷо ҳам амал карданаш. ва акнун дигар бора кор дар ҳолати рост будан ранги дигар мегирад. алиҷонзода акнун роҳеро бояд ҷӯё бошад ки бале барои истифодаи хуби ҳалуки беруна мусоидат кунад. инро бояд тарзе анҷом диҳад ки ҳам доштанаш аз сари ёсин ё аз пушти гиребони ҳариф ё наздиктар шудан ба нигоҳ доштани фосила бисёр ҳам вобастагии зиёд дорад. ана ин лаҳзае ки ҳаракат ҳам вазари дуюмро садриддинзода ҳам моли худ кард. вазари авасети ипон ва бо ду партофти хеле саривақтӣ садриддинзода муваффақ шуд ва ба марҳилаи ниманиҳоӣ рафт. муқтадири бобоҷон ва чақалов ҷуфти дуюми сабқати чорякниҳоӣ вазни то 66 кило. ин лаҳзаи такрор фишурдаи ҳолатҳои ҷолиби нерӯсанҷии паҳлавононро мо як бори дигар фурсат доштем ки бубинем. бобоҷон бо хилъати сафед аст, паҳлавони шаҳри душанбе. чақалов меҳровар хилъати кабуд дорад.
оне ки ҳоло ба замин афтид, гӯштингирияш андаке сус ба назар мерасад. нобаст аз оне ки 20 сония ҳам пушти сар шуда бошад. ана акнун фаъолтар шуд муқтадири бобоҷон. як давр, ду, се давр барояш хуб бо муваффақона пушти сар шуд ва ин марҳила омад. чақалов дар ду давр зафар ёфт ва дар дидори аввал дар даври нахуст озод буд. идома суратафзоӣ тақозо мекунад. идомаи рақобати ҳар ду варзишгар. боз ҳам ба усули дигаре боғӣ кардан. ба усули дигаре боғӣ кардан муқтадири бобоҷон таваҷҷӯҳ кард. муборизаи варзишгарон идома меёбад. чақалов ростӣ дар ҳолати рост будан ва кор дар замин ҳам таҷрибаи чандон хуб надорад. муқтадири бобоҷон бо суръат гӯштин гирифт дар ду дақиқаи аввал. ин чеҳра ҳам алон аз худ ҳунари чандон диданӣ ҳам нишон дода натавониста истодааст нисбат ба се рақобате ки ӯ анҷом дод. чақалов фаъол шуд. ду дақиқаи дигар. ҷуфти дуюми сабқатҳои чорякниҳоиро мо тамошо дорем. бале, рақобати дуюмашро баъди ин ду нерӯсанҷии дигар сурат мегирад. вохӯриҳои ниманиҳоӣ, тасаллобахш ва ниманиҳоӣ баъдан дар вазни 60-66 кило сурат мегиранд ва дар гилеми дигар талоши паҳлавонони вазнашон то 73 кило ҳам идома хоҳад ёфт. як таваҷҷӯҳи муқтадири бобоҷон барои осеб додани дасти ҳариф буд, аммо барояш муяссар нагардид. дақиқаи сеюм ҳам бенатиҷа анҷом меёбад. муқтадири бобоҷон дар се рақобати пешинаш ҳунараш фарқкунанда буд, аммо инҷо кораш чандон хуб анҷом намеёбад дар муқобили чақалов. меҳровар як кӯшиши беҳтарро бубинед. ҳамин лаҳзае ки лозим аст фосила риоя намегардад. вагарна ин ҳолат бобоҷон худро ҳам назорат ё контрол кардан наметавонист. сабаби асосӣ ҳамон риоя накардани ҳамон фосилаи мушаххас барои иҷрои амали пешине ки дидем. муқтадири бобоҷон ва меҳровар чақалов дар майдонанд. ҳар ду паҳлавон
дастаҳои шаҳри душанберо маърифӣ мекунанд дар чемпионати ҷудои мамлакат. вақт анҷом ёфт. давоми муборизаи паҳлавонон дар вақти иловагӣ. барои имтиёзи тиллоӣ ҳарду акнун талошро идома хоҳанд дод. як бори дигар ҳам меҳровар руҷӯи партофти пӯшнокиро кард, комёб нашуд. муқтадири бобоҷон бори дуюм аст ки кӯшиши осеб додани дастро мекунад ё фишор додани дастро мекунад ки ҳариф таслим шавад, аммо кораш омад намекунад. аз майдон берун нашавад. довар ин лаҳзаҳоро ҳам хуб мебинад. ниёз асматбеков, бале, шедо ба меҳровар чақалов дода шуд. муқтадири бобоҷон ба чанд амале ки дар се давр таваҷҷӯҳ дошт, ҳоло дар талоши марҳилаи чорякниҳоӣ кори дилхоҳи худро сомон дода наметавонад. дақиқаи дуюми вақти иловагӣ. барои имтиёзи тиллоӣ талоши ҳарду паҳлавон ҳам баробар аст. муқтадири бобоҷон ин аз ҳисоби бемадорӣ не ва аз ҳисоби таҷрибаи андаке беҳтари рақибаш меҳровар чақалов аст ки кори сафедпӯши дар майдон буда омад намекунад. бемадорӣ вақте ки бештар шуд, инҷо ҳам иштибоҳи варзишгари кабудпӯш. бале, қапидан бисёр ҳам нақши алоҳида дорад. меҳровар андаке ба саросимагӣ роҳ дод. оёй! вазари ин имтиёзи тиллоӣ ниҳоятан ба муқтадири бобоҷон насиб гардид ва ин чеҳра дуюмин шуда ба марҳилаи ниманиҳоӣ рафт. дар дақиқаи сеюми вақти иловагӣ муқтадири бобоҷон аз худ як маҳорати хуб нишон дод ва соҳиби имтиёзи тиллоӣ вазари шуд ва роҳхат ба марҳилаи ниманиҳоиро пайдо кард. бо Садриддинзода рақобатро дар даври баъдӣ идома хоҳад дод. гузоришро ҳамкори мо Сорбон Мисаев аз ҷараёни нирӯсанҷии паҳлавонони ҷавони кишвар аз ноҳияи Рашт мустақиман идома медиҳад. барои таваҷҷӯҳатон бинандагони арҷуманд бори дигар сипос мегӯем.
بار دیگر درود به همه شما دوستان عزیز، مخلصان و هواداران گوشتنی جودو از منطقه رشت، از شهرک غرم گزارشمون رو از روند چمپیونات تاجیکستان اوید به جودو میان جوانان ادامه میدیم و چگونه که میبینیم الکی در وزن 66 کیلوگرم مرحله چهار یک نهایی ادامه دارد که بعد از چند لحظه رقابت های دویم در دوره چهار یک نهایی شروع می شود و البته امروز واقعا هم تا به مرحله چهار یک نهایی ما شاهد رقابت های بسیار هم جالب و ارزنده هم شدیم و همکنون داور مرکز منتظر است که پهلوانان به میدان وارد شوند. میرزایف احکام میرزایف الکی در میدان است و او مصطفی عبدالفیض را انتظار است از دسته شهرنهای تابع مرکز و بعد از چند لحظه رقابت شروع می شود. خب همینطور جمشید خلیلوف داور روی گلیم پهلوانان را به عرصه رقابت دعوت می کند. مصطفی عبدالفیض با جودوگی سفید است و احکام میرزایف باشد با جودوگی کبود رقابت را در مرحله چهار یک نهایی وزن 66 کیلوگرم شروع میکنند. چون توجه میکنیم از اولین داشتن ها میرزایف شیدای اول را میگیرد و همکنون گمانم این شیدا او را کمی بیدارتر میکند در آغاز رقابت. از گریبان بسیارتر کوشش کرده ایستاده است میرزایف که بدارد، اما مصطفی عبدالفیض هم امکانیت خوب را اکنون به میان آورد. از گریبان خیلی خوب داشته است و میخواهد حریف را نزدیک کند، اما اکنون از مرکز شروع می شود رقابت و حلوک درونه را چگونه زیبا میخواهد اجرا کند مصطفی عبدالفیض، ولی موفق شدن نتوانست. در این حالت البته فهمیش خوب داشت، اما نقطه نهایی را به طور ضروری اجرا کرده نتوانست. از سر آستین هر دو خیلی مستحکم داشتند. اکنون موقعیت رو دیگر میکنند و زیادتر به سمت راست گوشتینگیری میکند مصطفی عبدالفیض، اما چون دیدیم در دو کوششی که داشت تا کنون موفق نیست. واقعا در این منطقه خوش آب و باد و هوای کشور برگزار کردن این مسابقه، چون ما با مسابقه داران هم صحبت داشتیم، خیلی اقدام سر وقتی است، چون توجه زیادتر می شود، محبت مردم به این رشته بیشتر می شود، چون از مرکز دور است این منطقه. واقعا هم سر وقتی است برگزار کردن این مسابقه و این شکل نادرست داشتم به هر دو. اکنون جمشید خلیلوف شیدا میدید، اما میرزایف چون توجه کنیم الکی دو شیدا دارد. نه، اینجا اکنون مصطفی عبدالفیض در حال از حمله میرزایف احکام خود را کنار گرفت. الکی یک جفتی مرحله نیمه نهایی معین گردید و ما با این رقابت توجه میکنیم. خیلی مستحکم از گریبان داشته است مصطفی عبدالفیض، ولی برای پرتاب کردن فرصت نمی‌یابد. اما اینجا یک پایزنی خوبی از جانب
мирзоев буд наздик буд барои касби имтиёзи вазаре, аммо дар ҳол мустафои абдулфайз мавқеиятро дигар кард, вагарна метавонист ки мирзоев аз ҳариф имтиёз ситонад. дар маҷмӯъ имрӯз иштирокчиёни вазни 66 килограмм 39 нафарро ташкил медоданд ки ин албатта шумораи хеле зиёд аст ва рақобатҳо ҳам бисёр пуршиддат ҷараён мегиранд. Ва як мавқеияти дигар барои мустафои абдулфайз, аммо ин навбат ҳам истифода карда натавонист. ин партофт албатта наздик ба имтиёз аст. воқеан ҳам як бори дигар таваҷҷӯҳ мекунем ба партофте ки аз ҷониби мирзоев буд, на аз ҷониби мустафои абдулфайз. албатта инҷо бояд имтиёз бошад. ба ҳар ҳол таваҷҷӯҳ мекунем як бори дигар ва хансоки маки шояд инҷо ба мустафои абдулфайз. бале, ҳамин тавр ҳам шуд, чун ӯ бо сар дифоъ кард ва аҳком мирзоев бош خط محروم کرد، چون با سر به زمین آمد. همین حالت را یک بار دیگر توجه میکنیم. البته این گونه بود و همین طور جاویدانی محمد جان بر مقابل قربانوف، عبدالله قربانوف باید اندر میدان شوند. نه اینجا که پیش از این مصطفی عبدالفیض رو شکست داد. از میان این دو پهلوان کی است؟ حرکت های هر دو هم در آغاز رقابت بسیار هم جدی است و اینجا اکنون حالت لد دادن دست رو نورعلی نبی میخواد با کار ببرد. تا کجا موفق میشود این رو البته حرکت های اون نشان میدهند و در حالت ایسای کامی هم میتواند هنر خود رو نشان دهد. و بار دیگر برای در زمین نگاه داشتن حریف تلاش میکند نورعلی نبی. خوب، نورعلی نبی دانشجوی دانشکده مالیه و اقتصاد است، چون در یکی از مسابقه هایی که میان دانشجویان برگزار شده بود هنرش خیلی شایسته بود و اکنون ببینید که با آهستگی برای قهرمانی در میان جوانان مبارزه برده ایستاده است که در آغاز رقابت البته چون توجه میکنیم هنرش خیلی خوب است. هر دو سری آستین داشتند و پایزنی ها هم اینجا دیده می شود و اکنون نورعلی نبی و او زیادتر معلوم است که در زمین خوبتر فعال است. نورعلی نبی زیر روبری فاروق صابیروف اگر اشتباه نکنیم مشق ورزی میکند در کلوب ورزشی پرویز صابیروف. اینجا زیاد مشاهده میکنیم که رقابت مربیان منطقه ها هم به خوبی به نظر میرسد، چون بهترین دست پروران خود را
برای قهرمانی تاجیکستان آماده کردند و حرکتی که از جانب قربانوف بود تا به آخر ادامه داد اما نتیجه آور نگردید این حرکت پهلوان کبودپوش. معلوم است که برای راه یافتن به مرحله نهایی و صاحب نشانهای این مسابقه شدن برای همه ورزشکاران مهم و سری وقتی است، چرا که بهترین ها میتوانند امکان شامل شدن به دسته منتخب تاجیکستان را پیدا کنند. به همین خاطر دلخواه پهلوانی که امروز روی گله میبراید از کسبیت خود به طور شایسته استفاده میبرد و امروز هم چون دیدیم پرتوف‌های جالب بسیار بودند و کم حرکتی نورعلی نبی اینجا مشاهده می شود. خوب این پرتوف البته پیش بعد از آنی که داور رقابت را باز داشته بود بعدا پرتوف اجرا شد و اشاره میکند داور مرکز که قربانوف باید جداگی خود را به ترتیب درآورد. عبدالله قربانوف از دسته خطلان دو است. عبدالله قربانوف اینجا حرکت برای تسلیم کردن حریف. اکنون در دقیقه های اول چون مشاهده کردیم نبی نورعلی بیشتر فعال بود و اکنون عبدالله قربانوف هم کمی همون روندی گشتینگیری خود رو هم دیگرتر کرد. واقعا هم امروز ما چون از آغاز رقابت مشاهده کردیم دوستداران و هواداران این رشته ورزش در نشست جایهای این مجمع با شکوه زیاد بودند و تا کنون هم رقابت پهلوانان را تماشا دارند و البته شماره زیادی سابقه داران هم در نشست جایها هستند و این رقابت را تماشا میکنند. و اکنون نبی نورعلی هم مجازات می شود از جهت شید و هر دو اکنون برابر می شوند. باید یک چیز رو یادآور شویم دوستان عزیز که انتخاب منطقه رشت برای برگزاری این مسابقه بسیار هم موافق است البته و اینجا حالتی لط دادن دست از جانب نبی نورعلی اما به مقصد نزدیک نشد. چون در مورد انتخاب این منطقه حرف میزدیم بسیار هم موافق است و البته یکی از هدفهای بزرگش رشد این رشته در منطقه رشت هم به حساب می رود. از اینجا البته از وقتش پهلوانان خوب هم داشتیم ما و اکنون کار به گلدن اسکا می رود و دقیقه های طلایی. اکنون اینجا امتیاز هم طلایی خواهد بود و اولین پرتافتی که امتیاز آور می شود غالب این جفت را البته که معین خواهد کرد. خب حجمه میگوید داور و اکنون گلدن اسکا شروع می شود. درها سر زانو نشست اینجا نبی نورعلی ولی اینجا زیدی حمله هم از جانب قربانوف سری وقتی بود. نبی نورعلی در حالت پارتری در همون اجرای اصول موفق تر می نماید چون
گشته و برگشته زیاد میخواهد که در زمین کار کند. هر دو هم خسته گردیدند ولی اینجا راه به دور نیمه نهایی است. البته که رقابت از همه جهت مهم است و دشوار هم هست برای پهلوانان. براستی همین حالا یک شمال بسیار هم فورم در همین مجموعه وزیده ایستاده است که این هم برای مخلصان و هم برای پهلوانان بسیار هم یک محیط خوبی را به میان میارد. چون گفتیم باد و هوای این منطقه برای دایر کردن مسابقه از همه جهت موافق است و اکنون بالاخره موفق می شود نبی نورعلی یا نه. در حالتی استحکامی امکان دارد که حریف را نگاه دارد. اگر پای خود را رها کرده می توانست، البته که این فرصت استفاده می شد اما نتوانست. فرصتی به میان آمده رو استفاده کردن نتوانست نبی نورعلی و اینجا داور اشاره میکند که جداگی خود را باید عبدالله قربانوف به ترتیب درآورد و شیدای دوم محض به پهلوان کبودپوش داده شد. نبی نورعلی در دور اول آزاد بود. در مرحله دوم جاویدانی محمد جان را شکست داد و بعدا راه خود را به مرحله 8 نهایی برد که آنجا فاروق جابیروف را هم تسلیم کرد و مکنون به این مرحله آمد. حرکت آخری که اینجا بود بار دیگر مورد سنجش قرار داده می شود به خاطر برآمدن از روی گلیم شاید اینجا قضاوت شود. خب بله همین طور هم شد. به خاطر برآمدن از روی گلیم عبدالله قربانوف از میدان با شیدای سوم داده می شود، خارج می گردد و نبی نورعلی باشد راه خود را به مرحله نیمه نهایی هموار می کند. و مکنون نبی نورعلی امکان دارد که با میرزایف احکام در مرحله نیمه نهایی نیرو بسنجد. نبی نورعلی در زیرگروه دی و میرزایف باشد در زیرگروه سی قرار داشت. اکنون بعد از چند لحظه رقابت های تسلی بخش شروع می شوند. رقابت های تسلی بخش البته برای پهلوانان و نفرانی که توانستند تا مرحله 4 یک نهایی بیایند و بعدا شکست خوردند. اینجا دو رقابت هم دایر می شود. خب محمد زاده با جداگی سفید است و حریفش باشد محبتوف با جداگی کبود در مرحله تسلی بخش اندر میدان شدند. البته غالب این جفت امکان دارد در مرحله بعدی برای نشان برنجی مبارزه برد. پایزنی خوبه بود از جانب محمد زاده.
بار دیگر از همان روش استفاده میکند. این نوبت تعلقی درون پای سر وقتی بود اما نقطه نهایی چندان به نفع محمدزاده نشد. البته در وزن تا 60 کیلوگرم 34 نفر اشتراکچی بود که امروز نفران ارزنده الکی به مرحله نیمه نهایی رفتند و اون نفرانی که زور و بازویشان تا این دور بود اکنون برای نشانی برنجی حرکت کرده ایستادند. اکنون محبتوف اینجا شیدای اول را میگیرد. کم فعالی در حرکت های او دیده شد. و حرکت آخری که از جانب محمدزاده اسکندر بود امتیاز وزری آورد برای او. محمدزاده از منطقه رشت است. البته اینجا کمی از بینیش خون می شورد و به طبیبان نیاز دارد. خب عرفیو ماسومی محبتوف از ولایت مختاری کوهستان بدخشان است. در مرحله اول آزاد بود. دور دوم بر مقابل سیفالله زاده نیروسنجی کرد و بعدا به مرحله دیگر گذشت که آنجا شکست خورد و امکان دارد که در مرحله تسلا بخش هنرنمایی خود را ادامه دهد. اسکندر محمد خواجه‌زاده باشد. از منطقه رشت گفتیم اون نیز در دور اول آزاد بود. رقابت ها را از مرحله دوم با عمر شیروف شروع کرد که از عمر شیروف مواجه شکست شد و اکنون چون توجه میکنیم برای نشانی برنجی امکان هم دارد که نیروسنجی کند. خوب در مجموع رقابتی که امروز پهلوانان وزن تا 60 کیلوگرم نشان دادن گمانم برای مخلصان و هواداران این رشته قابل قبول هم بود و شاید آن مربیانی که دست پروران خود را آماده کردند توانستند که نتیجه‌ای که میخواستند عملی شد. ولی این رو البته بعد از مرحله نهایی مشاهده میکنیم هر دو هم موقعیت خوب داشتند و بار دیگر حرکت محمد خواجه‌زاده نه گمانم این فرصت حاجت به نوارای تکراری نیست. امتیازی نبود در این حرکت. و این نوبت هم موقعیت بسیار خوب بود برای محبتوف اما پرتاب کردن نتوانست. البته وای چگونه جواب خوب داد به همون امتیازی که از دست رفته بود محبتوف و اکنون نتیجه برابر می شود. هر دو یک وزری دارند و اکنون از این دقیقه ها باز تلاش ها بسیار هم پرشدت خواهد شد.
این موقعیت و اینجا وزری برداشته می شود به خاطر اینا درست داشتند شیدای دویم با محبتов داده می شود. البته اونجا در تابلو اشتباه هم هست چون محمد خوجازاده یک وزری دارد اما وزری در محبتов اینجا نشان داده می شود. محمد خوجازاده اسکندر البته از منطقه رشت است چون اگر توجه کنیم مخلصان شاید اکنون او را زیادتر دستگیری کنند و الوکی بیرونه و این نوبت الوکی درونه را میخواست استفاده کند. البته پایهایش بسیار هم خوب کار میکنند اینجا محمد خوجازاده را ببینید نوبت بر نوبت هم پایزنی هم استفاده هلوک سری وقتی است اما از حد زیاد داشتن بدون حرکت هم برای هر دو خطر دارد. سری زانو نشست این نوبت پهلوانی سفید پوش. فرصت خیلی کم مونده است برای محبتov تا امتیازی از دست رفته را جبران کند. حرکت هست و در حالتی است یکم علاقه باید حساب کرده شود. بسیار موقعیت خوب برای محبتov. دیگر گمانم خسته حال است محمد خوجازاده امکانی از جای از چنگال حریف خود را رها کردن رو ندارد و 17 18 19 20 و همین طور ببینید در 3 ثانیه اخیر چگونه توانست نتیجه را کلا دیگر کند محبتov و به همین طور امکانیت بسیار هم موفق را پیدا کرد حریف را تسلیم کرد و بعد دور بعدی گذشت جایی که برای نشانی برنجی هم اکنون فرصت خیلی مساعد است. محمد خوجازاده نتوانست که با طور ارزنده خود را نشان دهد. خوب اکنون جفت دیگر میبراید در مرحله تسلی بخش. خوب اکنون رقابت شروع گردید میان پهلوانانی تا 60 کیلوگرم. غنیزاده حیرالله با جداگی سفید است که محض برای از روی گلیم برآمدن محض او حریفی او شیدا میگیرد. معذرت غنیزاده با جداگی کبوت است حیرالله و حریفش باشد غفورف با جداگی سفید از دسته خطلاندو اندر میدان شدند که در اولین حرکت ها غفورف اینجا برای اجرای اصول بیشتر تلاش کرد. مصطفی
و یک حرکتی خیلی خوب، اما در حال از این حالت خود را رها کرده توانست غنیزاده. مصطفی غفورов از خطلاندو است، حریف باشد از شهر و ناحیه های تابع مرکز و پایزنی سری وقتی بود از جانب غنیزاده. و این بسیار حملات خطرناک بود برای غنیزاده، اما این حالت البته برطرف شد. رقابت از مرکز شروع می شود دوباره. غفورov یک تلاش داشت که آغاز اجرای اصول بسیار هم خوب بود، ولی موفق نشد برای پرتاب کردن. مصطفی غفورov از مصطفی نورov شکست خورد در مرحله دوم و کنون یک طرفه داشتن برای غفورov شیدای دوم رو میارد. این دو شیدایی که به غفورov داده شد میباید او را فعالتر کند، اما حرکت آخری که از جانب غنیزاده بود امتیاز و ضرری می شود. یک بار دیگر به همون حالت توجه میکنیم. حرکت بدون ایست بود، شاید از همین لحاظ داور اینجا وزری به او گذاری کرد. البته بدون ایست اجرا شد اصول، به همین خاطر وزری به او گذاری گردید. یک توقف کوچک اگر اینجا می بود شاید وزری نمی شد، اما حرکت غنیزاده امتیاز وزری بود. اما نو فعال است پهلوانی کبود پوش، نو بسته از اونی که امتیاز وزری دارد، ولی میخواهد وزری رو به ایپون تبدیل دهد. ثانیه‌ای به شمار ماندن، شاید اکنون مصطفی غفورov توکل میکند اینجا، اما با او عموما امکانیت نمیدهد. غنیزاده حیرالله و اینجا از گله می براید. غنیزاده و شیدای اول رو هم میگیرد. در ثانیه های آخر دیگر فرصت برای غفورov باقی نمیماند. همینطور غنیزاده با دور دیگر روی خود رو هموار کرد. امکانیت برای به دست آوردن نشانی برنجی خیلی خوب است برای این پهلوان.
خب همین طور سعیدو زیادالیف با جداگی سفید بر مقابل حریفش حکیموف رقابت رو شروع کردن که در اولین رسش ها چون میبینیم تلاش خیلی زیاد است، رقابت سرعت بلند کسب میکند و زیادالیف حرکت میکند چون در اینجا در صورت مجلسی که به ما دسترس است زیادالیف است، اما در تابلو باشد زیاداللهیف نوشته شده است سعیدا. خب شاید زیاداللهیف درست‌تر باشد. سعیدا اینجا کمی کم فعال است، اما حکیموف بسیارتر در هجوم قرار دارد. برای حریف را بوغی کردن در حالت تحکم علاقه خوبتر نگاه داشته است. امتیاز وزری هست اما با ایپان برده نرسانید. این حالتی خیلی موفق را تلاش های زیاداللهیف اکنون زیادتر شد بعد از آنه که حریف از او امتیاز ستانید. وقت هست برای جبران کردن امتیازی از دست رفته. و پرتافته که از جانب حکیموف بود. کم فعالی در حرکت های زیاداللهیف دیده می شود، ولی اینجا ایپان اشاره می کنند در تابلو، اما داور خاموش است و چیزی هم اشاره نمی کند. خب شاید حالت تکراری را اینجا منتظر هستند. بله خب انا همین حالت شاید وزری باشد، اما داوران باز خوبتر میدانند. همون حالتی که نیم خیز بود با پررگی از جای نخسته بود حریف. اگر وای نوبت نگیرم پس باید اینجا وزری دویم باشد. بله وزری اینجا اشاره می شود و همینطور با دو وزر حکیموف. الیاس حکیموف رای خود را به مرحله دیگر هموار می سازد. اکنون علیزاده شیرعلی و پیرو علموف اکنون نیروسنجی می کنند.
خب همین طور علیزاده شیرالی جداگی سفید به بر کرده است و پیرو علاموف باشد با جداگی کبوت رقابت رو شروع کردن. علیزاده از دسته خطلون 2 است و علاموف باشد از دسته شهری دوشنبه. این هم البته مرحله تسلی بخش است. از گریبان و حرکتی که در زمین بود ضد حمله اکنون قرار میگیرد علاموف و اگر امکانی مساعد رو پیدا کند اینجا علیزاده میتواند که در حالتی از سعی حریف رو نگاه دارد ولی بعد از امر داور دیگر این حالت البته حساب کرده نمی شود. پیرو علاموف در زیر گروه دی قرار داشت. مرحله اول آزاد بود. دور دوم با خورشید جمالوف اندر میدان شد که جمالوف را شکست داد و بعدا به مرحله دیگر گذشت. این حالت بسیار هم خطرناک است. خب بعدا علاموف از کنجایف عبدوکریم شکست خورد و اکنون چون میبینیم برای مرحله تسلی بخش نیروسنجی کرده ایستاده است. حالتی که بسیار هم خطرناک بود. شاید اینجا غیر قاعده هم بود. بار دیگر تفتیش کرده می شود. اینجا تسلیم هم گردیده است. علاموف اما در حالت رستو است. موقعیتی که اینجا داور مرکز نیاز اسمتبکوف از ولایت مختار کوهستان بدخشان داشت. اینجا امتیاز یپون است. بله تسلیم گردیده است اینجا پیرو علاموف و شیرالی علیزاده اینجا پیروز گردید از دسته خطلون 2. خب بعد از چند لحظه محبتوف موسومی باید اندر میدان شود بر مقابل حریفش میرابوف. خب همین طور نفرانی دیگر در دور تسلی بخش اندر میدان شدند.
муҳаббатов мосумӣ бо ҷудогӣ сафед аст, ҳарифаш бошад миробов. мушалиф бо ҷудогӣ кабут рақобатро шурӯъ карданд. бароси бисёрам номҳои аҷиб аст. мусаҳиф ва мосумӣ ва як мавқеияти хеле хубе дошт инҷо муҳаббатов барои дар ҳолати асайкоми нигоҳ доштани ҳариф, вале муваффақ шуда натавонист. чун пеш аз шурӯи рақобатҳо мо собиқадорони зиёдро инҷо мушоҳида кардем ва ҳама назари нек доштанд ки имрӯз миёни ҷавонон, наврасон умуман ҷудо хеле рушд кардааст ва он мусобиқаҳои дохилӣ аллакай дар сатҳи бисёрам хуби ташкилӣ гузаронида мешавад ки ин ҳам албатта барои варзишгарон, барои паҳлавонон имконияти бисёр ҳам мувофиқро ба миён меорад то аз ҳамин гуна майдонҳои ҷумҳуриявии дохили кишвар ба сабқатҳои сатҳи бонуфуз омода шаванд ва ҳаракате ки аз ҷониби муҳаббатов аст кӯшиш мекунад дар ҳолати асайкоме инҷо ҳарифро нигоҳ дорад, вале бори дуюм аст ки муваффақ шуда наметавонад. дарҳол аз пасгиребон дошт миробов, аммо аз оғоз маълум аст ки муҳаббатов ба хубӣ ин рақобатро зери назорат гирифтааст. қаблан ҳам ишора кардем ки имрӯз мураббиёни минтақаҳо ва бисёр ҳамолати хатарнок бо сар инҷо ба замин афтод. муҳаббатов ин албатта ҳолати хеле хатарнок буд, шояд ханцуки маке ҳам бошад. ба сар мавқеият, бале ҳамин таврам аст ва аз майдон хориҷ карда мешавад муҳаббатов ва ғолибият ба миробов мусаҳиф дода мешавад. албатта ин ҳолат ба хубӣ ба назар мерасид ки бо сар ба замин омад паҳлавони сафедпӯш. акнун ҳамакунун паҳлавонони дигарам дар ин майдон шуданд. ғанизода хайруллоҳ ҷудогии сафед ба бар кардааст ба эҳсон сафарзода бо ҷудогии кабут андари майдон шуданд ва дар марҳилаи тасаллобахш рақобатҳоро идома медиҳанд.
از اولین رسیدش‌ها سفرزاده توجه میکند به حالت‌های پارتری یا در حالتی استحکام حریف را نگاه داشتن. اینجا باید حساب کرده شود. البته بسیار موقعیت خوب است برای سفرزاده تا حد امکان اگر تواند که این حالت را به نفع خود استفاده کند. البته یک امتیاز وزری هست. 17 18 19 20 همین طور با آسانی توانست احسان سفرزاده بر مقابل غنیزاده خیرالله پیروز گردد و بایستگی برای نشان برنجی البته نزدیک می شود. پهلوان کبود پوش. خوب همینطور در مرحله تسلط بخش باز رقابت های دیگر شروع می شوند. حکیموف با جودوگی سفید است و کریموف خورشید با جودوگی کبود رقابت را شروع کردند. حکیموف از دستای خاتلاندو است که یک موقعیت خیلی خوب را اشغال کرد، اما زیر حمله که حریف داشت نزدیک بود که امتیاز آورد برایش. تلاش زیاد است اما تاکنون امتیاز به دست نآمد از جانب هر دو. خورشید کریموف الکی و این حرکاتی که از جانب خورشید کریموف بود چرا موقعیتی خوب داشت اما پرتاب کردن نتوانست. ایلیاس حکیموف هم بسیار هم معلوم است که موقعیت خوب را اشغال میکند و اینجا پایزنی داشت. سری سیفجی اینجا پرتاف میخواست انجام دید حکیموف اما با مقصد نرسید. اندیخترش اجرای اصول درست براماندن نشد و اینجا هم حرکت خیلی عالی بود. امروز زیاد به نظر رسید که پهلوانان جوانی ما بیشتر کوشش کردند که در حالتهای پرتری هم موفق باشند. سری زانو نشست اینجا کریموف ولی پرتافتش درست و دقیق نبود و در حالتی استحکام بسیار هم خوب اینجا موقعیت را اشغال کرد ولی
حکیموف از این حالت به خوبی برآمده توانست. ببینیم چگونه فرصت خوب رو از دست میدهد. خورشید کریموف ثانیه‌های آخر الکی سپری شده ایستادند، اما تاکنون حرکتی که از جانب حکیموف بود اینجا، نه کریموف، تا با آخر ادامه داد و داور در حال اینجا امتیازی وزری اشاره میکند. و این کنم دارند که به نوارهای تکراری توجه کنند. انا همین حالت که در حال جمشید خلیلوف وزری با گذاری کرد. اما بعد از دیدن نوارهای تکراری اشاره می شود که وزری نیست اینجا. در زمین حریف رو تله داده تا با آخر برد، شاید از زمین لحاظ وزری پس گردانیده شد و اینجا هم حالت بوغی کردن خیلی موافق است برای کریموف، اما این موقعیت رو هم استفاده کردن نتوانست. زود حالت های بسیار هم موافق برای کریموف به میان می آید، اما او از این حالت ها و طوری در کاری استفاده کردن نمی تواند. خوب، اکنون وقت به انجام رسید. کار به گلدنسکو می رود. خب در گلدنسکو حساستر است اینجا. اولین پرتافت که امتیاز آور باشد البته در حال غالب معین خواهد شد در گلدنسکو. و میبینیم که امتیاز طلایی کی اولین شده با دست میارد. بسیار هم موقعیت خوب سری زانو نشسته پرتاف کرد اینجا و شیدای اول با حکیموف آن هم باشد در گلدنسکو. حالا که بیرونه را اینجا میخواست استفاده کند الیاس حکیموف، ولی این نوبت هم موفق شده نتوانست. همکنون این نوبت شاید استفاده کرده تواند این حالت رو، اما نه لدادن دست رو به کار میبرد کریموف و تسلیم هم شد اینجا الیاس حکیموف در یک رقابت بسیار هم سخت و سنگین. بالاخره خورشید کریموف توانست که بر مقابل الیاس حکیموف دست بالا شود در
даври тасаллубахш ва имкон дорад ки барои нишони биринҷи вазни то 60 килограмм мубориза барад. белохира он мавқеиятҳое ки барои Каримов буд аз 5-6 мавқеъ дошта, ҳолатҳои хубе дошта, белохира якеро истифода карду дасташ боло мешавад. хуб, ҳамин тавр ализода шералӣ бар муқобили Пакаев дари майдон мешаванд. абдуисҳоқ Пакаев аз дастаи душанбе бо ҷудогӣ кабут аст. ҳариф ализода бо ҷудогӣ сафед нерӯсанҷӣ карда истодааст. ҳар ду ҳам аллакай дар оғози рақобат шидо гирифтанд, ҳам Пакаев, ҳам ализода. ҳар ду ҳам як зайл доштанд ва ҷафс инҷо дарҳол ҳарифро ба худ наздик кард Пакаев ва мехост партов кунад ки албатта партофташ чандон саривақтӣ нашуд. новбаста дар кадом марҳила рақобат кардан дар ин мусобиқа барои паҳлавонон албатта муҳим аст, чаро ки дар қатори беҳтаринҳо мавқеъ гирифтан дар қаҳрамонии Тоҷикистон дар корномаи ҳар як ҷудокори наврасу ҷавону калон албатта бисёрам мувофиқ аст. ҳаракати ализода Шералӣ бисёрам хуб буд, саривақтӣ буд. мо таваҷҷӯҳ мекунем ба идомаи ин рақобат.
ализода бори дуюм инҷо муҷозот шуд, шидо гирифт ва ин барои ӯ акнун шояд фаъолии бештарро биёрад. дар ду ҳолат бисёр ҳам хуб ҳаракат кард ализода ва ин навбат ҳам 100% ҳолати асайкоме аст ва метавонад ки ин мавқеиятро то бо охир нигоҳ дорад. аллакай як имтиёзи вазаре ҳаст дар сонияҳои охир ва он мавқеияте ки дорад ализода Шералӣ бисёр ҳам мувофиқ аст барои ӯ ва имтиёз ипон мегардад ва акнун ализода Шералӣ баъд аз талошҳои бисёр ҳам хуб имкон пайдо кард ки барои нишони биринҷӣ рақобатро боз идома диҳад. хуб, албатта дӯстони азиз, ҳузури собиқадорон, нафароне ки ба ин ришта таваҷҷӯҳ доранд, албатта асосгузори ин риштаи варзиш дар Тоҷикистон, албатта ки Аҳтам Раҷабов ҳам дар ин макони баргузории мусобиқа ширкат доранд ки ин албатта иштироки собиқадорон ба паҳлавонони ҷавон як ангезаи дигар мебахшад. ин ҳам албатта даъвати собиқадорон ба ин мусобиқа аз эҳтиром ба хизматҳои онҳо дар самти варзиш мебошад. ҳам Саъди Маҳдӣ ва ҳам Хайрулло Иззатов ҳама ба хотири дастгирии паҳлавонони ҷавон омаданд. хуб, Сафарзода Эҳсон ва Миробов Мусаҳир инҷо бояд андари майдон шаванд. Сафарзода ба майдон омад ва интизор аст ки Мусаҳир Миробов бояд андари майдон шавад. аллакай 30 сония агар сипарӣ шавад, ва инҷо аз сабаби дер ҳозир шудан ба майдон Миробов хориҷ мешавад ва бидуни рақобат Сафарзода Эҳсон дасташ боло шуд.
хуб, баъд аз 5 дақиқа бармегардем ба арсаи рақобат.
хуб ҳамин тавр бармегардем ба хуб дӯстони азиз ҳамин тавр бармегардем ба арсаи рақобат дар марҳилаи тасаллубахши вазни 60 килограмм, ҷое ки хуршед каримов бо ҷудогии сафед бар муқобили ҳарифаш ализода андари майдон мешавад. ин ҳам албатта марҳилаи тасаллубахшашон гуфтем. ализода шералӣ аз дастаи душанбе аст бар муқобили ҳарифаш каримов ҳам ки ӯ албатта аз дастаи душанбе дар қаҳрамонии тоҷикистон мубориза мебаранд. албатта марҳилаи тасаллубахш дар миёни ҷавонон як рақобатро дар бар намегирад. ҳатто метавонанд паҳлавонон ки дар марҳилаи тасаллубахш ҳатто то 4 рақобат ҳам анҷом диҳанд. имрӯз дар марҳилаи тасаллубахш албатта ҳунари хуршед каримов хеле хуб буд, вале чун мебинем дар ин рақобат ализода каме масъулиятро бар зиммаи худ гирифтааст, бештар талош мекунад. аз гиребони навбат таваҷҷӯҳ кард хуршед каримов ва то куҷо акнун иҷрои усул карда метавонад. акнун аз камарбанд ҳам мавқеиятро хеле хуб дошт ва боз раҳо кард. сари остин ин навбат ализода доштааст як пойзанӣ аз ҷониби каримов ва акнун довар бо ҳамон нодуруст доштанҳо ба ҳарду шидои аввалро дод. ва бисёр ҳам ҳаракати хубе дошт инҷо хуршед каримов, вале гумонам ализода ба пуррагӣ ҳамон шеваи гӯштингирии каримовро омӯхтааст, чун ба ӯ имкон намедиҳад, вале хуршед каримов таваҷҷӯҳ мекунад ба ҳолати партери ё кор дар замин. қаблан ҳам гуфтем ки имрӯз ҷавонони мо зиёд ба ҳолатҳои партери таваҷҷӯҳ карданд. ин албатта хеле хуб аст, чунки бештар мо мушоҳида мекунем ки паҳлавонони мо дар ҳамон замин он қадар хуб кор намекунанд. аммо имрӯз мушоҳида кардем ки ҷавонон аз ин ҳолат хеле бисёр истифода карданд ва акнун буғӣ кардан на муваффақ ҳам нашуд. инҷо ализода ва навбат акнун ба каримов. ҳолати лад додани даст ё буғӣ кардан ҳамин ҳолатҳоро агар паҳлавонони мо дурусту саривақтӣ истифода барданд дар майдонҳои дохилӣ ва то ба сабқатҳои ҷаҳонӣ, албатта ба онҳо кӯмаки бузург ҳам мерасонад. дар ин самт ҳам мураббиён ҳам метавонанд ки зиёдтар кор кунанд дар ҳолати дар замин ҳаракат кардан. сониҳаҳои ба шумор монданд то анҷоми вақти асосӣ дар марҳилаи тасаллубахш. ва инҷо имтиёзи вазари
با کریموف. بسیار هم موقعیت خوب دارد. اکنون علیزاده میخواهد حریف را نزدیک کند و انا این شکلی نادرست داشتن شیدای دوم رو به خورشید کریموف آورد. البته امروز از آغاز مشاهده کردیم که مخلصان خیلی زیادن و این هم شکوه و شهامت این مسابقه را باز البته جالبتر و خوبتر هم میکند. و حلوکی درون اینجا از جانب علیزاده و اکنون موقعیت تن و پرتاف و اینجا وزری شاید یا نه. بسیار هم حالت موفق بود و پرتافتی که اجرا شد همین حالت کتفی حریف از بیرون بود اینجا و ایپان بها گذاری شد با دو پرتافتی که خورشید کریموف داشت با دو وزری دست بالا می شود و اکنون امکان برای به دست آوردن نشانی برنجی بیشتر می شود. صف بر مقابل حریفش ناروف اندر میدان می شود و البته امروز واقعا هم هنر شایسته عمر شریف رو ما خیلی خوب مشاهده کردیم. باید خاطررسان کنیم که عمر شریف برادر یکی از پهلوانان خیلی موفق ما ابوبکر شریف می باشد که راه برادر خود را هم به طور شایسته ادامه داده ایستاده است. البته اینجا اشتباه شده است چون نوروف است، اصلا مصطفی نوروف است در اینجا. مصطفی نوروف از هر دو هم از دسته دوشنبه هستند. در و اینجا بسیار حرکت خوبی داشت شریف در رقابتی 4-1 نهایی. بسیار هم عمر شریف بر مقابل حریفش مشکلی خیلی جدی داشت چون رقابت با گلدن اسکور رفت. در گلدن اسکور نزدیک 6 دقیقه هنرنمایی کردند. بعداً موفق شد عمر شریف چون ما با خال محمد طالبوف مربی عمر شریف صحبت کردیم. از همان مسابقه شروع نشده اشاره کرد که ما امروز از عمر شریف
умеди нишони тилло дорем, аммо як қадами дигар барои расидан ба нишони тилло боқӣ мондааст. Аммо ба ҳар ҳол тахмини Холмаҳмад Толибов то наздик шуда истодааст барои ба даст овардани нишони тилло. Як қадами дигар мондааст барои Умар Шеров. Чун таваҷҷӯҳ мекунем навбат ба навбат аз ана ҳамин усул ки худро ба пӯш андохта баъдан партоф мекунад, Умар Шеров зиёдтар истифода мебарад. Камфаъолӣ дар ҳаракатҳои Мустафо Нуров дида мешавад. Мустафо Нуров ҳам маълум аст ки бисёр ҳам бо тайёрии ҷиддӣ ба ин мусобиқа омадааст, чун бар зидди Умар Шеров то кунун роҳҳои натавониста истоданд. як чизро бояд қайд кунем дӯстони азиз ки мо солҳои охир дар вазни 60-66 килограмм дар сатҳи мусобиқоти беруна, сатҳи байналмилалӣ ҷаҳонӣ муваффақ шуда истодаем. Қаблан мо солҳои пеш дар ин вазнҳо муваффақиятҳои хубро ба даст овардан наметавонистем, аммо тӯли 3-4 соли охир мо мушоҳида мекунем ки паҳлавонони вазни 60-66 килограмми мо ҳунари шоиста нишон медиҳанд. Албатта дар сурати дар сатҳи ҳамин гуна хуб баргузор шудани мусобиқаҳои дохилӣ метавонем ки чеҳраҳои муваффақро ҳам пайдо кунем. хуб, кор ба Golden Score рафт. Акунун имтиёз тиллоӣ хоҳад буд. таваҷҷӯҳ кунем дар Golden Score ба мисле ки паҳлавонон нав аз дақиқаҳои аввал рақобатро шурӯъ карданд, ҳамин гуна ҳунарнамоӣ мекунанд, чаро ки бисёр ҳам лаҳзаҳои ҳассос аст. як партофт чун агар имтиёзовар гардад, кор аллакай ҳал шуда меҳисобад. аз ҳамин хотир кӯшиш мекунанд паҳлавонон ки дар ин марҳила ҷиддитар бо эҳтиёт ҳунарнамоӣ кунанд. аз ҳамдигар каме дуртар истода рақобат мекунанд. шояд албатта марҳилаи бисёрам ҳассос аст, эҳтиёт ҳам мекунанд, аммо инҷо аз рӯи гилем мебарояд Мустафо Нуров ва шидои дуюмра довар Ҷамшед Халилов маҳз акунун ба Мустафо Нуров медиҳад. ба минтақаи зебои раштонзамин албатта имрӯз мураббиёни зиёд, собиқадорон ва ҳатто паҳлавонони шинохта ки дар миёни бузургсолон ҳунарнамоӣ мекунанд ташриф оварданд. ин ҳам албатта аз таваҷҷӯҳ ба рақобати паҳлавонони ҷавон зиёдтар аст ва имрӯз ҳам мо шоҳиди рақобатҳои хуб ҳам гардидем. аллакай дақиқаи дуюм ҳам наздик мешавад аз Golden Score ва имтиёз ҳамоно нест.
агар Умаршеров фаъолтар гардад, иҷрои усул кунад, шояд шидои сеюм ҳам ба ҳариф дода шавад. Аммо Нуров ба хубӣ пай мебарад ки ӯ ду шидо дорад. аз рӯи гилем бояд набарояд, иштибоҳ накунад, камфаъол набошад. ой мавқеияти хуб. دقیقه دوم هم سپاری شد. سوم دقیقه شروع می شود از گلدنسکا. با مثل رقابت مرحله 4-1 نهایی این قوازمایی هم برای عمر شیروف خیلی مشکل افتاد. مصطفی نوروف هم بسیار هم ایستادگی میکند. و سری کتف توجه کرد اینجا عمر شیروف و انا این شکل نادرست داشتن برای عمر شیروف شیدوی اول رو آورد. این از آن شهادت می‌دهد که در دقیقه های آخر فعالی مصطفی نوروف بیشتر می شود، زیرا حریف را مجبور کرد که شیدو گیرد، اشتباه کند. اگر با مثل برادر خود عمر شیروف و مثل ابوبکر همین گونه تواند که از بالای خود بیشتر کار کند و بار دیگر همون تومه نگی را میخواست استفاده کند عمر شیروف، ولی موفق شدن نتوانست این نوبت هم. خول محمد طالبوف البته در اضطراب است که چگونه شاگردش اینجا هنرنمایی میکند و میتواند که با مرحله نهایی یا با فینال روی خود را هموار کند، ولی اینجا بسیار هم حالت خطرناک بود برای شیروف. بله، انا همین از خول محمد طالبوف، یکی از مربیان بسیار هم خوبی رشته جودوی میهن که امروز با عمر شیروف صدا میکند. وای حرکت اینجا هم اکنون از جانب مصطفی نوروف بیشتر و بیشتر می شود. بله، کمفعالی گریختن. اینجا شیدای دویم رو اشاره کرد جمشید خلیلوف و باز پس گرفته می شود. شیدو پس گرفته می شود. 4 دقیقه بیشتر سپری شد. بار دیگر اینجا توجه مصطفی نوروف و در حالت اسای کامی میخواهد حریف را نگاه دارد. اکنون ثانیه های آخر بیشتر برتری بر جانب مصطفی نوروف است. دقیقه پنجم در عموم 9 دقیقه می شود. بسیار هم دشوار است طولانی هنرنمایی کردن برای هر دو، چون در این
дақиқаҳо ҳарду хаста гардиданд, партов кардан бениҳоят мушкил мегардад. танҳо инҷо шояд акунун якдигарро маҷбур кунанд ки иштибоҳ кунанд ё шидо гиранд. ба ҳамин тарз шояд ғолиб муайян гардад, вагарна партов кардан гумонам хеле душвор ҳам ҳаст. дақиқаи даҳум ҳам аллакай шурӯъ мегардад, вале роҳҳои таслим кардани ҳамдигарро ин паҳлавонон пайдо кардан наметавонанд. бояд эҳтиёт кунад инҷо Мустафо Нуров ки аз рӯи гилем набарояд. хуб, на ин ҳолат аллакай ҳолати қаблие ки аз рӯи гилем шояд баромад. инҷо паҳлавони хилати Кабудпуш ана ҳамин ҳолат шояд аз рӯи гилем баромад. Мустафо Нуров, бале, ҳамин тавр ҳам шуд ва билохира Умар Шериф ба финал меравад. барои нишони тилло мубориза мебарад ва Мустафо Нуров бошад барои нишони биринҷӣ ҳамакунун метавонад ки рақобатро идома диҳад. бисёр ҳам рақобати сахту сангин буд барои ҳарду ин паҳлавон. билохира нафари арзанда тавонист ки ба финал роҳи худро ҳамвор созад. хуб, ҳамин тавр марҳилаи нима ниҳоӣ вазни то 60 килограмм рақобати дуюм ҳам шурӯъ гардид. чун таваҷҷӯҳ кардем, Фармонбеков бар муқобили Кенҷаев рақобатро оғоз карданд барои роҳ ёфтан ба марҳилаи ниҳоӣ. Акбарали Кенҷаев ҷудогии Кабуд ба бар кардааст ва Фармонбеков бошад бо ҷудогии сафед рақобатро шурӯъ мекунанд.
хуб акунун бармегардад Фармонбеков Магомед ба арсаи рақобат баъд аз муроҷиат ба табибон ва нерӯсанҷӣ бисёр ҳам бо суръат шурӯъ гардид ва идома меёбад. албатта бисёр ҳам марҳилаи ҳассос аст, чун ғолиб ба финал меравад. сари зону нишаста Кенҷаев инҷо партов кард. акбаралӣ Кенҷаев бисёр ҳам мавқеияти хубро инҷо ишғол кард барои партов кардан, аммо бори дигар аз ҳамон равиш истифода мекунад. бисёр ҳам фаъолӣ хубе дорад инҷо Акбаралӣ Кенҷаев ва инҷо ба хотири камфаъолӣ Фармонбеков шидои аввалро мегирад. Кенҷаев бисёр ҳам ҳарифро ба худ наздик мекунад. бубинем баъдан бо самти чап бештар ҳаракат мекунад. аз марказ бори дигар рақобат шурӯъ мешавад. Кенҷаев дар зергурӯҳи Д қарор дошт ки дар марҳилаи аввал озод буд. даври дуюм Шералӣ Ализодаро шикаст дод. баъдан Пакаевро мағлуб кард. ва роҳи худро ба марҳилаи ниманиҳоӣ овард. Фармонбеков бошад дар зергурӯҳи С буд. Магомед ва мавқеият инҷо акнун барои Фармонбеков хеле хуб аст. хуб, Фармонбеков дар марҳилаи аввал озод буд. даври дуюм Саидо Зиёдуллоевро шикаст дод. шидои аввал ҳам ба Кенҷаев дода мешавад. баъдан Фармонбеков Ҳалимовро шикаст дод. баъдан Каримов Хуршедро таслим кард ва ба марҳилаи ниманиҳоӣ омад. инҷо пон баҳогузорӣ мешавад аз ҷониби довари марказ. бисёр ҳам ҳаракати хуб дошт Кенҷаев Акбаралӣ ва ишора мешавад инҷо ки як бор бояд ин навор санҷида шавад. навори такрориро бори дигар мутаваҷҷеҳ мешавем. вале инҷо шояд Фармонбеков амалкард аз ҷониби Фармонбеков шояд инҷо буд. ва инҷо ишора мешавад ки чизе нест, бояд рақобат идома ёбад. баъд аз дидани наворҳои такрорӣ ҳайати мушовара инҷо ба хулосаи омаданд ки рақобат бояд идома ёбад. ба ҳар ҳол Акбаралӣ Кенҷаев инҷо бисёр ҳам фаъол аст пойизанӣ ва акнун довар чиро мушоҳида кард? инҷо яктарафа доштан барои Кенҷаев шидои дуюмро медиҳанд дар сонияҳои охири дақиқаҳои асосӣ ва мавқеият барои ҳарду бисёр ҳам хуб аст. Кенҷаев пои худро ба хубӣ инҷо печонид ва Фармонбеков имтиёз ва зар ишора мешавад, аммо инҷо гумонам ва зари набуд. ишора мешавад ки ва зари, аммо
аз наворҳои такрорӣ мушоҳида мекунем. на, инҷо гумонам вазари нест. бале, вазари нест. инҷо вазари пас гирифта мешавад. рақобат идома мекунад. 40 сонияи дигар ва каме аз дасти худ лад бардоштааст Кенҷаев. акбарали Кенҷаев ишора мекунад ки каме лад бардоштааст. гумонам омода аст ки рақобатро идома диҳад. албатта ғолиби ин ҷуфтро умар шериф дар финал интизор аст ки аз як гӯша рақобати ин паҳлавононро тамошо дорад. шояд меомӯзад ки бо кадом тарз ҳунарнамоӣ мекунанд. бисёрам рақобати ҷолиб шуд. ростӣ рақобати ҳарду ин паҳлавонон. аз камар хуб доштааст, вале ҳаракат инҷо имтиёзовар нашуд, чун ҳаракат аз ҷониби Фармонбеков буд. сонияҳои ба шумор монданд то анҷоми вақти асосӣ ва сари зону нишаст. ҳамин вақт ба анҷом расид, кор ба Голденско меравад. акнун бисёрам марҳилаи ҳассос, чун медонем имтиёз инҷо тиллоӣ хоҳад буд. ба ҳамин хотир рақобат душвор мешавад. хуб, Голденско шурӯъ шуд. танҳо таваҷҷӯҳ мекунем ба рақобати ҳарду ин паҳлавонон. ҳамон томаи нагиро инҷо мехост истифода кунад, вале зидди ҳамла қарор мегирад Кенҷаев, аммо аз ин ҳолат ба хубӣ худро раҳо карда тавонист. Кенҷаев хеле хаста гардидааст, аз ҳаракатҳои ӯ маълум аст, аммо Фармонбеков нафасаш ҳоло ҳам мерасад. ӯ нафаси тоза мегирад. талошое ки аз аввал дошт Кенҷаев нест ва акнун Фармонбеков инҷо ҳукмфармоӣ мекунад. шояд шидои сеюм ҳам ба Кенҷаев дода шавад, чун дар се ҳолати охир ӯ камфаъол буд. вале ҳамин тар ҳам шуд. шидои сеюмро Акбарали Кенҷаев мегирад ва Фармонбеков, Магомед Фармонбеков бошад барои нишони тиллои вазни то 60 килограмм бар муқобили Умар Шериф нерӯсанҷӣ хоҳад кард. бисёрам ҳунараш шоиста буд дар дақиқаҳои охир. билохира ҳарифро маҷбур кард ки шидои сеюмро гирад. ҳамин тавр финали мусобиқа ҷолиб хоҳад буд ва паҳлавони хелати кабуддошта Акбарали Кенҷаев ҳамакунун барои нишони биринҷӣ мубориза мебарад.
خب همین طور مرحله نیمه نهایی وزن 66 کیلوگرم اینجا شروع می شود. یوسف زاده محمد با جداگی سفید است، حریف باشد موسایف. با جداگی کبود رقابت را شروع می کنند. محمد بسیار همونه را شایسته بود امروز و همکنون میبینیم که او میتواند که با مرحله نهایی وزن 66 کیلوگرم روی خود را هموار کند. از اولین رسش ها حرکت های محمد یوسف زاده بسیار هم خوب است. و ببینیم چگونه حریف رو به پهلو میگرداند، ولی موفق نشد. محمد یوسف زاده از جماعت پوشینگ است. جماعت پوشینگ بیشتر در گشتین‌های میدانی موفق بود و امروز می‌بینیم که در رشته جودو هم هنرش شایسته است. امروز هر یک پرتافتی که او می‌کرد با خرسک و کفکوبی‌ها استقبال می‌کردند مخلصان. خب امروز محمد یوسف زاده زری رو برای فاروق صابیروف مشق‌ورزی کرده ایستاده است و اکنون شیدای اول رو از محمد میگیرد. موسایف هم امروز ببینیم چگونه حرکتش بر مقابل یوسف زاده خوب است. ولی ببینیم چگونه حرکت خوب از جانب موسایف و امتیاز وزری را هم به دست می‌آورد پهلوان کبود پوش. و این برای یوسف زاده محمد اکنون مسئولیت بیشتر را تقاضا میکند که امتیازی از دست رفته را جبران کند. از دو آستین رقیب اینجا داشت محمد یوسف زاده، ولی پایزنی های بسیار هم سر وقتی موسایف با او امکان نمیدهد. بار دوم اکنون یوسف زاده شیدا میگیرد بر زمینی که با یک امتیاز از حریف خفا میموند. باز شیدای دوم را هم از داور به محمد یوسف زاده میدهد. این شکلی زیاد داشتن و بدون حرکت به هر دو هم خطر دارد.
چون داور میتواند که شیدو هم به خاطر کمفعالی یا کار نکردن دهد. 56 ثانیه دیگر در اختیار دارند هر دو و میتوانند که تقدیر این رقابت را حل کنند. محمد یوسفزاده اکنون میخواهد در زمین بیشتر فعال باشد چون امتیازی که از دست داده است اون را جبران کند، ولی ثانیه های خیلی به شمار موندن تا کنون نمیتواند که یک جواب ارزنده به حریف دهد. در آغاز این رقابت بسیار هم خوب شروع کرد پهلوان سفید پوش، اما یک حرکت خوبه که اینجا موسایف داشت او را کمی به عقب برد. البته اینجا وقت به انجام رسید. موسایف با مرحله نهایی وزن تا 66 کیلوگرم روی خود را هموار کرد و یوسفزاده محمد باشد برای نشانی برنج مبارزه میبرد. سنت الله موسایف در این رقابت پیروزی به دست آورد و روی خود را بسیارم خوب اینجا شروع کرد. خوب، اکنون توجه میکنیم به مرحله نیمه های وزن 73 کیلوگرم، جایی که اسدالله محیدینов با جداگی کبود بر مقابل حریفش قادیرов اندر میدان میشوند. اسدالله محیدینov در اولین رسش‌ها بسیار هم خوب هنرش را نشان میدهد. البته اینجا کمی در همون نمولوها خطاگی بود، اشتباه بود، ما هم اشتباه کردیم از روی همون رقابتی که پیش از این بود وزن تا 73 کیلوگرم بود. البته مرحله نیمه نهایی و این هم وزن 73 کیلوگرم است که پهلوانان نیروسنجی کرده ایستادند. اسدالله محیدینov از شهر راغون است. این پهلوان کبودپوش که طی 2 سال اخیر بسیار هم هنرش شایسته است. این در فدراسیون روسیه هم مشق ورزی کرده بود یک مدت و بعدا به کشور ما آمد و برای بیشتر کردن تجربه اکنون در مسابقه ها شرکت میکند. سعیرحمان قادیرov هم اکنون تا به فینال تا مرحله نیمه نهایی راه یافتنش البته که تصادفی نیست. او خب اینجا کمفعالی اسداللهیف مشاهده می شود و شیدای اول را محض داور با او می دهد.
нисбат ба муҳиддин асадуллоев ҳариф каме аз ҷиҳати қадду баст албатта ки баландтар аст, вале мо борҳо мушоҳида кардем ки асадуллоев бар муқобили ҳарифон чӣ гуна ҳунарашро нишон дода буд. ва сари зону нишаст ба ин ҳаракаташ имтиёзи вазаре аст. бале, ҳамон тахминое ки мо гуфтем, дарҳол асадуллоев ба иҷрои усул гузашт ва акнун аз ҳариф пеш мегузарад. бори дуюм боз талош мекунад инҷо, аммо бояд мавқеиятро аз даст надиҳад. ва ин шакли ҳаракати Қодиров чандон барояш мувофиқ набуд. аз пасгиребони ҳариф бисёрам хуб доштааст асадуллоев ва ин мавқеъро раҳо мекунад ва пойзанӣ бисёрам хатарнок аз ҷониби Қодиров. вале бубинем чӣ гуна ҳаракати хубе инҷо анҷом медиҳад асадуллоев ва бо ду вазари ҳамакунун дастболо мешавад, роҳи худро ба финал мебарад. албатта аз оғози ин рақобат фаъолӣ ин бачаи роғунӣ маълум буд ва билохира тавонист ки бо шикаст додани Саидраҳмон Қодиров роҳи худро ба марҳилаи ниҳоӣ барад. бале ҳамин тавр ҳам шуд. акнун асадуллоев ба финал меравад, ба марҳилаи ниҳоӣ. ду партофти пайҳаме ки дошт, ду вазариро ба даст овард ва роҳи худро ба марҳилаи ниҳоӣ бурд.
хуб амакунун бармегардем ва паҳлавонони вазни 73 килограмм дар марҳилаи тасаллубахш мубориза мебаранд. Илҳомиддин Ҷабборов ҷудогӣ сафед ба бар кардааст ба ҳарифаш шоҳрухи Саидмуҳаммад бошад, бо ҷудогӣ кабуд ҳунарнамоӣ мекунад. дар аввалин расишҳо шоҳрухи Саидмуҳаммад инҷо мехоҳад дар ҳолати асаи коми ҳарифро нигоҳ бидорад. шоҳрухи Саидмуҳаммад аз марҳилаи ниманиҳоӣ, аз марҳилаи чаҳор якниҳоӣ шикаст хӯрд. акнун фурсат дорад ки барои нишони биринҷии қаҳрамонии Тоҷикистон миёни ҷавонон мубориза барад. ва бисёрам ҳаракат худро ба пушт партов, баъд партов кардан мехоҳад Илҳомиддин Ҷабборов, вале муваффақ шуда натавонист. баъд то бо охир ҳаракатро идома дод инҷо шоҳрухи Саидмуҳаммад. мавқеят акнун барои Илҳомиддин Ҷабборов, вале шоҳрух дарҳол зидди ҳамларо ба кор бурд, аммо партофт имтиёзовар нагардид. шоҳрух инҷо шидо мегирад. ҳарду ҳам як зайл доштанд. акнун як пойзанӣ инҷо дошт шоҳрух. Илҳомиддин Ҷабборов бештар кӯшиш мекунад ки бо самти рост ҳаракат кунад ва акнун ба ҳарду ба хотири он қадар фаъол набудан довар шидо медиҳад. шоҳрух бошад акнун ду шидо мегирад. ва ҳаракати бисёрам хубе ки инҷо Илҳомиддин Ҷабборов дошт, имтиёз ва заре мегардад. ҳалоки даруни пойро бисёрам саривақтӣ истифода кард Илҳомиддин Ҷабборов ки белохира ба имтиёзи ва заре оварда расонид. барои шоҳрух акнун кор хеле душвортар шуд. бори дигар аз ҳамон усули камарӣ истифода кард Илҳомиддин Ҷабборов. акнун шоҳрухи Саидмуҳаммад баъд аз оне ки имтиёз аз даст дод талош мекунад, вале дарҳол Илҳомиддин Ҷабборов мехоҳад ҳамон имтиёзи вазариро ба ипон табдил диҳад дар як дақиқаи охир. мавқеят барои шоҳрух ҳаст, вале чӣ гуна бояд партов кунад? ишора мекунад инҷо довар ки рақобат аз марказ бори дигар шурӯъ гардад. боз аз ҳамон ҳалуки даруна истифода кард Илҳомиддин Ҷабборов, аммо ин навбат муваффақ нашуд. мавқеат ипон аст инҷо барои шоҳрух. бисёра мавқеати хуб буд, аммо зидди ҳамларо ба таври шоиста истифода кард Илҳомиддин Ҷабборов ва акнун имкон дорад ки дар қаҳрамонии Тоҷикистон барои нишони биринҷӣ муборизаро идома диҳад. паҳлавони
سفیدپوش و اینجا شاهرخ سید محمد بسیارم افسوس میخورد که نتوانست در چمپیونات تاجیکستان امسال میان جوانان جایزه دار شود. خب همین طور برکت الله اکراموف با جداگی سفید است. اکرامزاده برکت الله باشد با جداگی کبوت. اینجا هر دو هم نام ها برکت الله است و نسب ها باشد یکی اکراموف دیگر اکرامزاده. میانی هم نرسانجی میکنند. این هم مرحله تسلا بخش وزن 73 کیلوگرم است که حرکت اکراموف پهلوان سفید پوش اینجا خوبتر بود ولی نقطه نهایی را میخواست اکرامزاده به نفع خود به انجام رساند. البته در میان جوانان مرحله های تسلا بخش چون اینجا ما از متخصصان پرسان شدیم حتی میتوانند تا 4 رقابت رو در بر گیرد تا و این هم یکی از آن رقابت هایی است که نفر غالب امکان پیدا کردن برای نشان برنجی بیشتر می شود. اکرامزاده اکنون حریف را در حالت اسایکومی میخواست نگاه دارد ولی از این حالت اکراموف خود را رها کرده توانست و از کمربند بسیار هم مستحکم داشت این لحظه اکراموف ولی باز رها کرد. هر دو هم یک زایل داشتند و امکانیتی که برای اکرامزاده بود با اصول کمری اینجا میخواست پرتاف کند در حال این حالت را اکراموف پای برد. نه با این روش البته موفق شدن دشوارتر بود برای اکرامزاده. اکراموف مجازات می شود، یک شیدو می گیرد. و بار دیگر از همون روشی که قبلا داشت اکرامزاده استفاده میکند حلقه درون را ولی تا با آخر نتوانست که استفاده برد و حرکت اکراموف امتیاز وزری میگردد
با سری سیوجی این نوبت پرتاب کرد یا همان اصول کمری. 50 ثانیه دیگر اکنون در اختیار دارند ولی اکراموف پیشرفت است اما وزری پس گرفته می شود. اشاره می شود که اینجا پرتافت اکرامزاده امتیاز آور نبود. بعد از به ترتیب در آوردن جداگی خود اکرامزاده و میتواند که رقابت ادامه دهد. بسیار هم ثانیه های خیلی کم موندن تا انجام دقیقه اساسی اما چون توجه کنیم امتیاز نیست. هر دو هم بیشتر توجه میکنند با همان اصول سری سیوجی. اکنون این شکل نادرست داشتند برای اکرامزاده هم شید آورد. از جهت مجازات هر دو برابر شدند. همون تومای نگه که بیشتر پهلوانان میخوان استفاده کنند. این نوبت هم اکرامزاده میخواست با کار برد ولی موفق نشد. خیلی ثانیه های با شمار مانده است تا انجام وقت اساسی اما تابلو اشتباه میکند در آنجا وقت رو سر ندادن. اکنون بسیار هم نزدیک است که رقابت این دو پهلوان با گلدن سکور رود. خوب همین طور هم شد کار با گلدن سکور رفت. اکنون دقیقه های امتیاز طلایی خواهد بود. خوب در گلدن سکور هم اکنون رقابت ادامه می‌یابد و تا با آخر اینجا باید تلاش میکرد اکراموف. بله خوب اکنون بار دوم اینجا اکرامزاده مجازات می شود. شیدا گرفت. براستی چندان رقابت جالب و دیدنی را هر دو نشان ندادن ولی این هم از آن شهادت می‌دهد که این مرحله برای پهلوانان با مثل مرحله های نهایی آنقدر شاید جالبتر نباشد. به همین خاطر حرکت اکراموف از کمربند خیلی مستحکم داشته از اکراموف اما اینجا تا با آخر برده نتوانست این حالت رو.
دقیقه دوم هم اکنون نزدیک می شود از گلدنسکو، ولی ببینیم همین موقعیتی که دارد اکراموف بار دوم است برایش به میان میآید، ولی استفاده کرده نمیتواند این موقعیت رو. هر دو هم از کمربند داشتن. قواش دیگر بسندگی نکرد اکراموف رو، به همین خاطر پرتاب کردن هم نتوانست. 2 دقیقه سپری شد. دقیقه سوم هم از گلدنسکو. اما در این مرحله که بسیار هم خستگی در پهلوانان دیده می شود، به دست آوردن امتیاز خیلی دشوار هم هست البته، ولی چون گپ سری نشانی برنجی می رود، بعد از این مرحله را گذاشتن رقابت بسیار هم برای هر دو مهم است. پایزنی، بله، حرکت های اکرامزاده. وزن 73 کیلوگرم البته خیلی خوب میدونیم که در رشته کشتی جودو یکی از وزن‌های خیلی معمول است که پرقوت‌ترین پهلوانان را دارد این وزن. به همین خاطر باید از کشور ما نیز بهترین ها در این وزن تربیت یابند. طولانی شد این رقابت. اکنون از پشت گریبان حریف موقعیت اشغال میکند اکرامزاده، اما این نوبت هم نتوانست. شاید تقدیر رقابت را شیده های پی هم حل کند. اکنون این نوبت شاید اکرامزاده استفاده کند حالت به میان آمده رو، اما اینجا قوه، بله، بالاخره همینطور توانست با امتیاز ایپون اکرامزاده برکت الله اکراموف رو تسلیم کند که خیلی رقابتی دور و دراز بود که بالاخره نتیجه در کاری رو به دست آورد اکرامزاده برکت الله. خب دوستان عزیز، اکنون ما در اینجا با شما خیر خوش میکنیم. بعد از چند لحظه مراسم افتتاحی چمپیونات شروع خواهد شد.
دوستان عزیز حامی آرزمندانی مکاتب ورزشی منطقه رشت لحظه های جالب فرصت های حساس تمرین و یک حالت مناسب و جالب را منظور ما به شما می‌گردانم. استقبال صمیمی شما روحیه آنها را بار دیگر قوی‌تر می‌سازد. یک هفتگی صمیمانه ما و شما برای پیوستان محبوبی که هنر و استعداد و بلندی خود را یک لحظه منظور کردم. در حضور ما و شما دو تن از ابرمردان گشتگی جوبا و صندوق میهن قرار دارم. رئیس فدراسیون جودوی منطقه رشت شرف باباجانов خاطر مظفریت چهره‌های اصیل نبی محمد خارکنشان پهلوان مردمی برنده 3 کرات مدال مطرح قهرمانی جهان و 3 کرات مدال
مسئولیت کامل دولتی با دستگیری‌های پیوسته سرور معظم ملت که امروز تاجیکستان در عرصه جهانی از خود نشان بالا نشان داد و مبالا و رفتن پرچم و شرافت پیروزی امامعلی نوری این منابع مردمی تمدن آفرین تاجیک است. یک هفتگی سرمایه شما پهلوانی هم مردمی و هم استاد ورزش درجه بین‌المللی در مرحله‌های نهایی قهرمانی جهان در وزنی که صدیر امید رحیمov تاجیکستان را سال 1975 معرفی کردند. نبی محمد خارکشov تلاش و زحمت‌هایش تنها به خاطر آن بود که صحیفه تاریخی سبک کشور را رنگین و جالب کند. خوش آمدید به تنطنه لیگ جودوی رشتان زمین. یک تنطنه سرکنده سرنامه بار شد. در قهرمانی جهانی خرواطیا برادر چهره منور منوری نورالی یاسین جان هم و دریافت مدال پیروزی شرفیان کردند که این هم در تاریخ جودوی میهن دستاورد عالی و نتیجه شایسته به حساب می‌رود. نورالی قبلگاه آنها این سال هم در آن تشویش و تجربه‌های عالی خدمتش ثمر آورد. مبارک باشد پیروزی ورزشکاران و بار دیگر همه شما را به این مجمع
سپاس و تشکر دوستان عزیز فرصت برگزاری مرحله نهایی چمپیونات تاجیکستان ظاهر گردید. حالا سرآورین مسابقه به هیئت داوران خواهش می‌کنیم که به کار خود شروع کنید. با عرض سلام دوستان و علاقه‌مندان ورزش و دلباختگان گشتن جدا، اکنون قسمت های فینالی روز اول چمپیونات جمهوری تاجیکستان از چمپیونات جمهوری تاجیکستان اوید به گشتن جدا منظور شما میگردد. جوانان هستند اینجا، پهلوانی که با یک تگ سفید یا جداگی سفید سفرزاده است بر مقابل کینجایف. برای به دست آوردن نشان اول برنجی کار آغاز کردند. این نبرد بهره به دست آوردن مدال برنجی می رود. همدیاران عزیز، امروز نیز شاهد گردیدیم که چگونه رقابت‌های بسیار شوق‌آور بودند. برای رقابت‌های در به دست آوردن نشانه‌های برنجی و طلا شروع گردیدن. هنوز دو پهلوان رو به میدان آورده است. اینها تلاش میکنند و ببینید حالا چی چسبش و سفرزاده نزدیک به اجرای اصول ها می شود. کنجایف کنار می رود. سر کتف آمدن به هیچ نتیجه نیست.
حالت زمین نگاه داشتن برای پهلوان جداگی کبود پوشیده کینجایف نبرد خود را بر مقابل رقیب بسیار هم شایسته نشان میدهند. هر دو میخواهند که در مرکز میدان مبارزه برند و امتیاز اول را به دست آوردن پهلوانان هنوز دورتر می باشد. مرکز میدان نه این حرکت ها به نتیجه است. با چنین شیوه و روش کار با سامان نمیرسد. باید در مقابل رقیب چنان قوی و ادراک و ذکی باشید تا اینکه حرکت های بسیار خوب را تا موینگی به کار نمیرود برای کینجایف. سفرزاده در زمین نگاه داشتن رقیب را سعی دارد دوباره مرکز باشد. طریق دست مته میگوید ایستد و سر نو حجمه می شود. حجمه دوار از مته به حجه گذاشتن. حجمه به خاطر گشتین گرفتن این جفت است که حدود 2 دقیقه بیشتر گشتین است ولی نتیجه نیست. شاید در اینجا اکنون کینجایف خوب بسندگی نکرد برای افتادن رقیب. حالا تلاش برای زمین خواباندن عصای کامی است. نمیتواند. رقیب هم مستحکم و قوی داشته است. حالت لدادن دست هم میسر نمیگردد. حجمه میگوید داور مرکز. از سر نو میگویند رو برای یکدیگر. حرکت ها ببینید در اینجا برای داشتن یک پهلو افتادن هنوز هم بسندگی نمی کند. شماره شده ها 1-1 است. حالت نوبتی برای سفرزاده نتوانست که لااقل پهلو افتان رقیب را. از این خاطر او را لازم است که در نواز کار را استفاده برد. حالت لدادن دست نمی شود. حالت دست داشتن برای سفرزاده میسر نمی شود. شاگردان جمشید خلیلوف در میدان پهلوانی میکنند. جمشید که خود بسیار گشتنی خوب میگرفت. حالا اکنون هم داور جوان و هم مربی جوان است. پای در پای افتادن پهلوانان نتیجه نمیدهد و آنها را داور از سر نو صدا میکنند برخیزند و راستا گشتون گرفتن را ادامه دهند. سفرزاده کینجایف قد بلند سفرزاده شاید برای رقیب افتادن دامد نمیشود. برعکس حال کینجایف رو میخواهد یک پهلو ماند. مته کار به گالنسکو می رود. وقت طلایی می شود ولی نشان برنجی است. اکنون سفرزاده و در برای پهلو افتادن رقیب جهت دارد. گالنسکو وقتی طلایی می رود ولی اما تا هنوز اصول طلایی را ما نمی بینیم میان این جفت. شیدوی دویم
برای هر دو پهلوان است. کاری که به شیدا شد برای مخلص پسند نیست. مخلص پرتاب میخواهد. همین پرتابی که قد بلند سفرزاده او را باید نمیکند. برعکس حال بگید ببینید حالا اکنون از سر نو. نه زمین کار کردن اینقدر طولانی شدن هیچ به قول دیگر مزه ندارد. این نوبت دیگر برای از سر لبه پای کردن اجرا نمی شود. قد بلند پای های دراز سفرزاده هیچ که او را در این وقتی دراز موفق گرداند. خسته است. باید داور فاول باشد. داور با آنها اشاره کند زودتر برخیزید. گوشتین گیرید قدر مردم رو برای شما نشستند و نظارت میبرند. امام علی نورعلی رو بروی ما نشسته است. من با کدام خاطر گفتم که این تالار حالا حالت اسایکم اکنون برای سفرزاده. همین دست پرور همین یک کلوب امام علی نورعلی که چون سخن گفتم این سفرزاده است که حالا رقیب را زیر چنگال گرفته است و حالت اسایکمی با نام آوردن این جوان تهمتن میهن نشان برنجی را به گردن آویزان میکند. وزن زیر 60 کیلو. این است چهره جوان و جهانی کشور. دوستان عزیز اکنون با نشان دادن سفرزاده در اینجا سیمای امام علی نورعلی نیز روی نوار بود که از آن شایسته پهلوان کشور ما میگفتیم. آفرین. بسیار هم نورد شایسته و جالب را نشان داده است سفرزاده و در مقابل رقیب دست بالا گردید. اکنون مرکز میدان داور جدید می آید تا جفت جدید را برای به دست آوردن نشان طلایی عمر شرف از سلاله شرف ها بر مقابل فرمانبکوف. دو پهلوانی، یکی پهلوان ولایت مختار کوهستان بدخشان است فکر میکنم فرمانبکوف. در اینجا تابلو دوشنبه نشان داده است. خب شرف پهلوان شهر دوشنبه بر مقابل فرمانبکوف پهلوان بدخشی گوشتین میگیرد. برادر یکی از جوانان و چهره که نوکک از جشنواره دانشجویان ورزشکار که برادر او دست پرور دانشکده تربیت جسمانی به نام جهان پهلوان سید مومن راهب است. حالا اکنون دو در زاده او بر مقابل فرمانبکوف. کی در اینجا فرمانی میکند؟ یا فرمانبکوف یا شرف. نسب ها هم ردیف هستند، یکی شر و دیگر فرمان میدهد. اکنون جفته که هر دو هم برای نشان طلا تلاش می‌ورزند. فرمانبکوف رو ببینید دست راست داشتن برای اینجا کم سرعتش پستر بود. حالا اکنون شرف استاد طالبوف لب میدان نشسته است و برای شرف عمر که برادران رو تمرین داده است از خورده هم ابوبکر و هم عمر شرف برادران رو و جنجی دفهم داور است که در ولایت مختار کوهستان بدخشان برای تربیت کردن شاگردان کشاگران با چنین جهدی حالت اسایکامی فرمانبک فرمان شرف می شود. اکنون شرف با پنجه شیرانه رقیب را فشار می آورد و فرمانبک و از این حالت باید رها یابد. اگر رها نیابد پس امتیاز
یک ضربه با سود شرف است. اکنون فرمانبکوف لازم است که در مقابل شرف دیگر تنها و تنها هجوم نماید، علاج نیست دیگر. ضربه شیرانه شرف فرمانبکوف را انگشت لد داد. آفرین برای فرمانبکوف، چنین پهلوانانی که از منطقه های دور امروز در قسمت فینالی چمپیونات تاجیکستان مبارزه می‌کنند. خب اکنون عمر را می‌بینیم روی تصویر دوستان عزیز. عمر شرف برادر ابوبکر شرف که تازه چون بالا قید کردیم که در ماه زیادتر برادر این عمر شرف ابوبکر شرف با تاجیکستان 4 نشان طلا آورده است، مگر این کاری سهل و آسان است. خوجان جداف همون مربی که ما از تربیه شاگردانش در بلندکوهای بدخشان سخن کردیم. اما شیرانی این منطقه چون ابوبکر برادرش عمر شرف که در میدان منتظر است تا کی سعید می شده باشد. دانازه که طبیب اگر اجازه ندهد. خب استادانی که برای رشد و رونق گشتنی منتخبی گشتنی هم گشتنی ملی تاجیک هم گشتنی جدا سهمگزار هستند. در مرکز آنها استاد صدرالدین عابدوف نشسته است. غنی جان غنیف بر پدرش و دیگر استادانی که خورکشف پهلوان میزبان. برای فرمانبکوف فقط و فقط هجوم باقی مانده است که در مقابل رقیب شایسته هجوم نماید و به توقف هجوم نماید، دیگر راه نیست. اما شرف همانا شیرانه پنجه میزند برای رقیب. دوباره ببینید عمر برمیخیزد و سرینو برای رسیدن به آرزوی خویش چنگ میاندازد. شرف را لازم است که وقت را کشال دهد چون نظر به تابلو میکند، اما برای فرمانبکوف لازم است که جبران لااقل یک وزری کند تا گلدن سکور آورد، وگرنه رو به باخت دارد. شرف همانا با یک وزر قناعت نکرده برای پشت پای مانع گذاشتن فرمانبکوف پیش می رود. سری آستین داشتن عمر دقیقه لازم است، چون که دقیقه بیشتر باقی مونده است از نبرد با یک وزری، چون اگر شرف خواهد که دست بالا گردد. این دومین شده است برای فرمانبکوف. دوباره مرکز نشان میدهد. عمر باشد برای دو پهلو پرتافتن رقیب دائما ماتی است اینجا. باز هم فاصله نزدیکتر می شود. سر کتف آوردن پهلوانی، یک تک سفید پوشیده عمر. هر دو نظر به تابلو می کنند.
ثانیه ها باقی میماند. این شدای سیم خانساکی است. نشان نقره با فرمانبکوف و عمر شرف برادر ابوبکر شرف. نشان طلای جوانان تاجیکستان را به گردن آویزان میکند. معلم طالب برای شاگرد رауف باشد. منتظر برای شاگردان است که کی در قسمت فینالی می براید. حالا مراسم جایزه سپاری شاید پیشکش ما گردد. Coxa Bardo. Coxa Bardo Kabala. Coxa Bologira. La ip pasti bad gardan dar ka. Ne kaldı? Pas bad. Voleibol vazli Toshastilo. Ato shirkat dar marosimi jayza sumuri Sultan Banazi minbari samti chap. Bode shade Sultan chap. Omar Shirov Sultan va Nikatay Chapovichov برای گرفتن جایزه و مکافات‌های والیبال وزن تا 60 کیلو احسان سفرزاده، مصطفی نوف، فرمانبکوف، عمر شرف. فرمانبکوف Aligar, kujya ravi? Tablo ravi.
برای سپردن مدال و جایزه‌های تشکر و کارهای مایدان احترام پرزیدنت فدراسیون جودوی جمهوری تاجیکستان محترم اسماعیل محمدزاده و رئیس فدراسیون جودوی منطقه رشت شرف باباجانov را دعوت می‌کنم. مقام سیوم افتخاری و مصطفی نورов و احسان سفرزاده نصیب ورزشگری ولایت مختار روزهای بدخشان فرمانبرو برنده مدال نقره شد. در این وزن عمر شیخ ورزشگری جوان شهر دوشنبه و دریافت مدال طلا شرفیاب بود. رئیس فدراسیون جودوی منطقه رشت شرف باباجانov و جایزه‌داران مطالب این وزن دیپلم و تحفه‌های پولی را تقدیم می‌کنم. جوانان برادران همچنین با تحفه‌های پولی از جانب فدراسیون جودوی جمهوری تاجیکستان سرفراز گردانیده می‌شود و اینها حق اشتراک در مسابقات قهرمانی جهان که بعد از یک ماه در آلمانی برگزار می‌گردد پیدا کرد. استقبال شما خودم پیروزی ورزشکاران یک هفتگی صمیمانه مبارک این کامیابی و نتیجه بهترین چمپیونات تاجیکستان و جوانان آینده‌دار کشور مبارک باشد.
акнун дӯстони азиз, вазни болотар, вазни зери 66 кило рақобатҳояш шурӯъ мегарданд. дар ин ҷо бо ҷудогии сафед баҳром чақалов бар муқобили аҳком мирзоев. вазни то 66 кило чақалов муқобили мирзоев бо ҳам омаданд, вале омаданҳое ки натиҷа нест. ҳоло дар ин ҷо чақалов аввалин ҳуҷумро нишон дод. اوهو дар комикатаҳое ки доштанд ҳарду паҳлавон ҳоло муваффақ нагардиданд барои афтодани якдигар. бубинед, дар ин ҷо мирзоев ҳам имконияташ хубтар аст барои иҷро кардани усул. агар чақалов бо ин шева уштин гирад, пас чӣ бояд барои нишон диҳад? даст канданҳои мирзоев аст. аҳком то ҳанӯз бо гузашти 2 дақиқа зиёдтар ҳатто шиду дар миёни паҳлавонон ба чашм намерасад, вале ин навбат акнун довар маҷбур аст ки барои ғайри қоида доштан ва камфол будани ин ҷуфт аввалин бор шидоро нишон диҳад. сари нав остин доштани ин паҳлавон мирзоев. лакин камарбанд доштан ҳам барои мирзоев агар афзалият биёрад, аз самти дигар хатар ҳам дорад. на ин ҷо ҳечи набуд, ҳеҷ чиз набуд.
شاید کمکت نه هنوز قوا نمیرسد. برای میرزایف دو شیدا نشان داد دستاور. زمین کار کردن هیچ نتیجه نداده است. سر کتف هنوز نتیجه نیست. جو چاقالوف نشان برنجی وزنی زیر 66 کیلو را از خود کرد. اکنون مبارزه برای به دست آوردن نشان طلا بعد از این تامینگی که بسیار هم عالی اجرا شد از جانب چاقالوف بهرام. برای به دست آوردن نشان طلا در اینجا قربانوف مقابل صدرالدین زاده مبارزه میبرند. صدرالدین زاده پهلوان شهر دوشنبه با جداگی کبود گشتین میگیرد. پهلوانی یک تک سفید پوشیده پهلوان شهر کلوب است.
میان همدیگر تلاش می شود. آستین داشتن پهلوان یک تک سفید پوشیده، اما خود آستین میدهد به رقیب. صدرالدین زاده در اینجا در زمین کار کردن برای بالاتر است. برای نشان برنجی وزن 66 کیلو قربانوف بر مقابل صدرالدین زاده تلاش دارند. صدرالدین زاده پهلوانی که جداگی کبود باور کرده است، دست پرور مؤسسه ورزشی به نام ابراهیم حسنوف. در پروگرام دعوت کرده میشوند رحیم‌زاده علیشیر. رحیم‌زاده علیشیر نماینده خطران بود. دویدن های بی نتیجه. سر نو میآیند با هم دیگر. هیچ نتیجه میان پهلوانان برای به دست آوردن نشان برنجی وزن زیر 66 کیلو رخ نداده است. صدرالدین زاده بعضن حالتها بعضن حالتهای دیگر قربانوف. نزدیک یکدیگر برای افتادن رقیب در اینجا. قربانوف حرکت دارد. ببینید در اینجا صدرالدین زاده هم پهلو افتادن رقیب را جهت میکند. زمین کار میکند. نیوازه حالت لدادری دست میسر نمیگردد. اکنون کار به گلدنسکو برای به دست آوردن نشان برنجی دوام مییابد. اکنون در گلدنسکو برای به دست آوردن نشان برنجی وزن زیر 66 کیلو تلاش ها ادامه می‌یابد.
سرناو راستا ایستاده گشتن گرفتن این جفت. دور و دراز می شود گشتنشون. الکی گلدنسکو هم دقیقه پشت سر می شود ولی نتیجه نیست. یک شده برای هر دو نشان دادند و خلاص. کارشون همان طولانی است. برای قربانم شدای دویم را نشان دادند و صدرالدین زاده برای نشان برنجی قدم پیشتر رفت. این نشان برنجی تلاشش خیلی طولانی گردید. اما داور تقدیر نبرد را حل میکند. شدای سیوم اگر حجمه شود پس گوشتین میگیرند. شدای سیوم شود برای قربانوف این تهدید به هر باخت است. نه حجمه میگویند داور مرکز و الکی در مجموع هفتمین دقیقه است که این جفت میان همدیگر تلاش میکنند. برای آوردن بالای سر قربانوف هم کارش پیش نمی رود.
дур меравад Қурбонов. ин маънои камфори ӯро дорад. агар бори сеюм барои шудо нишондиам баъд бояд ки ӯ тарки майдон кунад. ансоки маки дар ин ҷо Сафарзода акнун нишони биринҷиро Садрдинзода соҳиб мешавад. қисмати финалӣ вазни зери 66 кило дӯстони азиз оғоз гардид. Муқтадир акнун як паҳлу барои афтодани рақиб Набӣ ҷаҳд дошт. Набӣ Нуралӣ бар муқобили рақибаш Муқтадир талош дорад. ин шеваи Набӣ Нуралӣ хеле оле аст. ҳолати асайкуми шояд дорад дар ин ҷо. Набӣ наметавонад. мате мегӯяд Умедзода. Набӣ Нуралӣ бошад барои шикасти Муқтадир. қуввааш басандагӣ намекунад. гӯштинашон хуб ҳастанд. ҳатто Нуралӣ Эмомалӣ барои Набӣ Нуралӣ маслиҳат медиҳад. дасти Нуралӣ Набӣ Нуралӣ лаб мебардорад. ҳолати такрорро мебинем. оҳо
همین دسته که در جانب مقتدر گرفته شد. خمساک مکه و امید طریق نبی نورعلی مقام اول وزنی زیر 66 کیلو رو صاحب شد. مراسم جایزه‌سپاری وزن زیر 66 کیلو برگزار می‌گردد و بعداً ما می‌رویم به نشان برنجی و طلای وزن زیر 73 کیلو. از هورمون وزن تو 66 کیلو خودش می‌کنه که برای برآمدن به سفره ظفر آماده باشد. مستقیم حکم مسئولین آماده‌سازی ورزشکاران موفق برای منبر افتخاری کارآمد سرجام کنید. مهربان چتر و فضل‌الدین صدرالدین‌زاده برندگان مدال‌های برنجی معرفی شدند. باباجان مطمئنی باباجان صاحب زینه دوم و نبی نورعلی برنده مدال طلای وزن تا 66 کیلو معرفی شد. خواهشمندیم نفرانی که معرفی کردند از این می‌برند. مراسم وزنکشی ورزشکاران روز دوم مسابقات وزن 81 نفر و جمع نفر 100 و جمع نفر 81 نفر 100 و جمع 100 کیلو از منطقه چپی مجموعه ورزشی جریان بود. از راهبران دسته‌ها خواهش می‌کنیم که نمایندگان خود را برای اشتراک در مراسم وزنکشی سفرمند کنید. Aparat Balangguyak, مسئول Balangguyak جست بخش فرهنگ نوحیه بخش فرهنگ نوحیه موسیقی دوران درست کنید. Чумлю. بخش فرهنگ مدیر بخش ورزش کنید. جایزه افتخاری بالا برای سپردن جایزه‌های افتخار به بهار معاون رئیسی کمیته کار جوانان و ورزش از حکومت جمهوری تاجیکستان صابرزاده پرویز، مدیر بخش ورزشی ریاست کار جوانان و ورزش شهر دوشنبه سعید جمال سعیدی را دعوت می‌سازیم.
ابتدای نجیب فدراسیون جودوی جمهوری تاجیکستان نفری که با سفره سفر برآمد و برنده مدال طلا شد همچنین مربیش هم با مکافات پولی از جانب رهبر فدراسیون جودوی جمهوری تاجیکستان قدردانی می‌کردند. فرخ صابرov خواهش می‌کنیم که نزد سفره سفر برود. ҳамдиёрони азиз, аз субҳ то шом мо аз ҷараёни рӯзи аввали чемпионати ҷумҳурии тоҷикистон оид ба гӯштини ҷудо манзури шумо мегардад. фикр мекунам ки чемпионате ки имрӯз дар рӯзи аввал паҳлавонони вазни зери 66-73 килоро ба майдон овардааст ва фардо бошад ҳамчунин паҳлавонони болоӣ мубориза мебаранд. ҳоло барои ба даст овардани нишони биринҷӣ вазни зери 73 кило ҷаборов муқобили қодиров талош доранд. барои партоб қувваи ҷаборов нарасидааст. гӯштин идома меёбад дар вазни зери 73 кило. ҳар як партобе ки мешавад инҷо ба назар гирифта мешавад.
گریبان داشتن پهلوان جدا کبود شده. قادر است تا دوباره کمربند دارد برای افتادن رقیب و ضرر گیرد. آفرین قادرов اکنون قادری خوش را در برابر رقیب نشان داد. خوب بود کارش. اولین وزره برای نشان برنجی قدم به قدم را نزدیک میکند. باز پس شاید این وزره گرفته میشود. حالا به این وزره باز پس گرفته شد و به وزره قادرов باید اکنون تلاش ورزد. قادرов آخر قادر است. برعکس حال می شود. تابلو جابارov را وزر نشان است. عکس العمل از جابارov از جانب جابارov عکس العمل بود. قادرov را افتان. بله کمتر از 1 دقیقه دیگر باقی مانده است که جابارov جبران می شود وزره. اکنون جابارov برای وقت را کشال دادن چون که یک وزره دارد و قادرov باشد با هیجان و پرشتاب به سوی رقیب شاید چنگ اندازد. شدا برای جابارov نشان دادن اون نیست قدر نقش ندارد. در 7 ثانیه قادرov مگر قادر است برای پهلو افتادن حریف. حتی سر بسیار هم وقت به انجام میرسد و غالبیت نصیب جابارov می شود. اکنون دوستان عزیز مبارزه برای به دست آوردن نشان طلای وزن زیر 73 کیلو است. بعد از نشان دادن غالبیت در اینجا بسیار هم نبرد شایسته و نبرد دیداری است که در اینجا پیشکش ما و شما میگردد. برای به دست آوردن نشان طلای وزن زیر 73 کیلو در اینجا پهلوانان حالا تابلو رو باید نشان دهند و بعداً رقابت شروع شود. مبارزه میبرد محیدین
асадуллоев бар муқобили мусоев. ду паҳлавоне ки ҳарду шаҳри душанберо муаррифгар ҳастанд. асадуллоев паҳлавон аст ки дар гӯштинҳои миллии тоҷикӣ гӯштингирӣ борҳо ба гирифтани ҷоизаҳои ҷавонон муяссар гаштааст. бубинед қувваи асадуллоев барои дасти рақибро овардан. самти дигар мусоев басандагӣ намекунад. акнун аз сари нав довар ҳаҷме мегӯяд. атрофи якдигар чарх мезананд. ин набарди охирон аст ки рӯзи аввали мусобиқоти имрӯзаи моро ҷамъбаст аст ё хулосавӣ аст. асадуллоев камфаъол аст. мусоев бошад доимо чангол мезанад бар гиребони рақиб ва асадуллоев бошад аз чанголҳои мусоев замин меафтад. акнун нав асадуллоев ҳам чангол андохтааст барои доштан ва паҳлӯ афтодани рақиб ҷаҳд мекунад. инҷо бубинед имкон пайдо кардани аст то асадуллоев барои иҷроиши усул. ба саросима гиронаде. инҷо аз канори толор садо мешавад барои асадуллоев. вале мусоев бошад оромона аз ҳуҷумҳои асадуллоев худро дифоъ мекунад. дар фосила наздик акнун ин ҷуфт мусоев қудрату тавоноии асадуллоев барои афтодани рақиб паҳлӯ ҳатто басандагӣ намекунад. дақиқаи болотар меравад аз ин набард ва ҳанӯз табло бо фарқи як шидое ки асадуллоевро дар ин ҷо камфаъол мебинад. ин набардҳои паҳлавононро ба пеш мебарад. аммо он набардҳое ки мардум мехоҳад ӯ пешкаши мо намегардад. бовар кунед. мусоев ӯ партобҳое ки дар қисматҳои финалӣ мардум интизор буд дар ин ҷо бубинанд. аммо дар гӯштини имрӯза афсӯс ки ӯ партовҳои зебо каме дар кам буданд. махсусан дар қисматҳои финалӣ ба сар омаданд. барои асадуллоев хатар дорад. бубинед бисёр ҳолати хатарнок аст ки хансоки маке ҳатто дар назар аст. на мусоев акнун муқобили асадуллоев идома медиҳанд рақобатро. барои учимата асадуллоев ҷаҳд кард, аммо мусоев аз ӯ худро канор мебарад. ҳамин шева метавонист ки як бори дигар асадуллоевро барои паҳлӯ афтодани рақиб муваффақ гардонад. аммо партовтҳои зебо имрӯз каме дар кам буд ки он партовтҳое ки диданӣ буд мардум мехост бубинад. вале афсӯс ки аз чӣ бошад кам буданд. бисёр рақобатҳо тӯлонӣ мекашид. ҳамон гӯштине ки миёни мардум бояд шукӯҳу шаҳомати худро паҳлавонон нишон диҳанд. асадуллоев назди табиб меояд.
мухлисон бошанд, мунтазир ҳастанд. акнун баргашт ва идомаи набард. дур рафтани мусоев аз ҳуҷумҳои асадуллоев на расиш набуд инҷо фикр мекунам. ба ҳар ҳол ҳоло ҳолати такрорро мебинем. бисёр аҷиб ҳаракат кард вале ҳолати расишро мо инҷо мебинем. ман фикр мекунам дар инҷо расиш набуд. бубинед дар инҷо нест. бозпас мемонад асадуллоевро. акнун мусоев дар сонияҳои охир барои асадуллоевро афтодан ҷаҳд мекунад. вале асадуллоев бошад бо як вазари акнун дар сонияҳои охир ҳатто худро канор мебарад. як вазаре дигар. ва акнун дӯстони азиз ду вазаре бо ипон ҷамъбаст мегардад. ҳамин тариқ дӯстони азиз рӯзи аввали чемпионати ҷумҳурии тоҷикистон оид ба гӯштари ҷудо байни ҷавонон низ ҷамъбаст мегардад. бо дар вазни зери 73 кило муҳиддинов асадуллоев муҳиддин дар ин ҷо пирӯз мешавад ва барандаи медали тилло мегардад. мо бошем дӯстони азиз гузориши хешро аз рақобатҳо ҷамъбаст мекунем ва маросими ҷоизаспорӣ пешкаш хоҳад шуд. Baba çorban firuza disanladın ha. Hani? Tamam bırak tamam.
Studio